منتوار، بالاچ قادر تئی سک باز کہ بلاہیں مدتے منی دلا بیتا، تئی گوما یک گند و نندے بی۔ سلام۔ مرچی تئی گند و نند ہمراہی ءَ اے سوگات۔ سجنش پیسر ایشی سرا گپ کنے کما۔ زمانگ و زمین گم، چون ذہن ءَ ات، کدی ایشی نبشتہ کنگ کدی بندات کو۔ من بالاچ قادر ءِ سوشل میڈیا ءَ کسانیں گونڈوے ءِ ٹیم ءَ ویڈیو دیتے شعر ءِ وانگ ءَ۔ اے ہما ٹیم بالاچ قادر ءَ نا رندا اشتو کا تبدیلی آت؟ تئی منتوار جاوید جان۔ اصل زمانگ و زمین گم، چونکہ ٹائٹل انت اے۔ ایشی ٹائٹل بھی ما پمشکا اولی کتاب توکا کہ ہستیں، اولی یک نظمے لچہ اے۔ تو ہما لچہ اے کہ ٹائٹل من زرتگا کتاب نام کتگا۔ ایشی نبشتہ کنگ اصلا، من پیشا یک روچے کتاب دیمدرائی کہ دیوان بیتگا، من ہمودو گپے جتگا۔ کیچا۔ کیچا جیو۔ وشبہتی ایشیں کہ بلوچ گوں لبزانکا یا کہ گوں تی ادبا یا کہ گوں تی روایتاں گوں انچو ہمگرنچیں۔ اگن تو شاعری ءَ گوشے کہ یک بلوچی ءَ جست کنے کہ تو شاعری چون بندات کو؟ جی۔ گڑا ما ہمے سرپد باں کہ بلوچ ءِ کرا روایت ہمیشاں کہ یک زہگے مات کہ آئی ءَ ہما وہدا کہ گوانزگا کاں آئی ءَ چنڈینی یا کہ آئی ءَ گوشن نول داں، تو آئی ءَ لیلو داں، لیلو گوشی۔ ایشی ءَ چہ پد تک ہما گوشن کہ سور و آروس ءَ تک کائے نازینک استیں۔ تو ہمے لیلو من سرپد باں یک بلوچ زہگے ہاترا ہما بنداتی شعریں کہ آئی ءَ شعر سوج داں۔ تو یک بلوچ چکی ءَ منی ہیالاں پر آئی ءَ پہ شاعری انچو گرانیں کارے نہ۔ منی جست ءَ کنے تو ما تو کہ ہما ویڈیو ءِ گپ ءَ، منی ہیال ءَ ما پرائمری اسکول ءَ 4 ءَ یا 5 ءَ وانگ ءَ اتاں۔ اولی کہ کتابیں کہ آئی ءَ من بلوچی ہیل داتا یا کہ بلوچی ءَ گوں مہر ہیل داتا، آ ماہتاک درونت ایں۔ بلے۔ الیاس نظر ءَ در کتگا، واجہ صبا ءِ منی ہیال ءَ سر و سوجا گوں۔ جی۔ ماہتاک درونت زہگانی تاکی ءَ۔ جی۔ تو ہمک ماہ اتکگا۔ کیچ ءَ چہ چاپ و شنگ بی گڑا۔ من 4 ءَ وانگ ءَ اتاں، اولی ماہتاک درونت ءِ تاک مردمی دست ءَ دیست اور پدا ما ہمک ماہ ءِ تاک لوٹائینت ونت اور شاعری ما ہوں اسکول ءِ زمانگ ءَ چہ ہما چی گوشن چنڈ و چانڈیں پرشت و پروشی شعر نبشتہ کو۔ بلے ایشی ءَ چہ پد پدا گڑا تو جست کنے کہ تو شاعری ءِ توکا بدلی چی اتک؟ بدلی وہدے ہمراہی ءَ انسان ءِ توکا کائیں، تی جذبگ و مارشتانی توکا کائیں۔ بلے ہما کہ ٹریک ایں، آ ٹریک ہما ایں کہ ہمودا چہ اسکول ءَ چہ من گوں۔ اے جست نی مانگ چیا کو؟ پرچہ ما و بالاچ قادر ءَ زاناں، ما ریڈیو بالاچ قادر گوما اور کار کتا، اش کتا، بالاچ قادر ءِ صحافتی کار ہم دیستگاں، سوشل ایکٹیوسٹ ہم دیتا و پدا بی ایس او ءِ چیئرمین ہم دیتا۔ بلے مئے کرا ربیت اشے، مطلب بینگ اے صحافی، ما وتی ہمے صحافتی حلقہ ءَ چاراں، اشاں گوں وانگ ءَ ہچ کار نہ، اشاں دست برزا کتگاں، ما تانا صحافی، آ صحافت چی کنگا، آ دگہ گپے کہ آودوں ہچ نہ بیگے۔ سیاسی مردم و گنتر ہچ نہ وانی۔ بی ایس او چیئرمین، آئی چوئیں مور است، کتاب نوشتہ کو، ہمے چیزاں ما زانگ لوٹاں۔ بچار، منی ہیالاں اگر تو بی ایس او چیئرمینی گپ جنے، دو چیزاں، ما صحافت سرا گپ نہ جناں۔ ما لوٹیں گپ بی بی، پرچا ہنی دمانے پیسر ما گپ جتا۔ بچار، آف the record ہرچی گپ تا۔ من گپ جناں، پرچا گپ نہ جناں، بلے ما انی کہ ترا، اگر تو بی ایس او چیئرمین نام کے گڑ ما ہما پوزیشن حساب تئی گوما گپ جناں۔ سیاست یا صحافت دوئیں۔ ای یک گپے نہ کہ کسے گوشی کہ اگاں من احوالکاری کناں تو منا وانگ، نبشتہ کنگ، کتاب اوں کار نہیں۔ ای اوں یک گپے نہیں کسے گوشی من سیاست کناں، بھی بلوچ سیاست، بزگیں راجی سیاست، مظلومیں راجی سیاست، گڑا منا گوں کتاب نبشتہ کنگا وانگا کار نہیں۔ دنیا توکا منی ہیالا ہرچی کہ مزن مزنیں احوالکار ہستاں یا سیاستکار بیتگاں، مزنیں لیڈر راہشون گوستگاں، آنی وہ آہاں وتی آپ بیتی نبشتہ کتا، زندگی نبشتہ کتا، سفرنامہ نبشتہ کتا، اور دنیا کہ تو لٹریچر کہ وانے تو اودا ترا سیاستدان وانندہ گندگ کے اور صحافی وانندہ گندگ کے۔ پدا بلے کائے مئے چاگردا؟ بلے مئے چاگردا افسوس گپ اش ایں کہ کتاب چہ مردم دیراں اور ادب چہ دیراں، چونکہ لٹریری کتابے، ادبی کتابے، شاعری، تو اگن تو بلوچ ءِ، کسے اگن تاریخ ءَ سرپد بی، 1920 ءَ رند کہ جدید بلوچ پولیٹکس ایں، یوسف عزیز مگسی ءَ کہ تو بنگیج کنے۔ جی۔ اچھا، بلوچی ءِ اولی کہ شاعری کہ ریٹن فارم ءَ ما گوشیں اتکا، تئی ماہتاک اومان 1951 ءَ کہ چاپ بی، جی۔ ایشی ءَ پیش، 1949 ءَ کہ ریڈیو کراچی ءَ سید ہاشمی ءُ اے گروپ کہ ہمودا بی، اے بلوچی مراگش بندات کناں ریڈیو پاکستان کراچی ءَ۔ ہما بنداتی بلوچی ءَ کہ تو شاعری ءَ زیرے، تو آود گل خان نصیر مئے دیما کئیت۔ آنی توکا کہ محمد حسین عنقا مئے دیما کئیت، پدا سید ظہور شاہ ہاشمی کئیت۔ مطلب، اے ہما مردماں کہ گل خان نصیر وڑیں مردمے کہ آئی ءَ نیپ ءِ سیاست ہم کتا، جیل ہم بیتا، لٹ ہم وارتا، و آئی ءَ شوق شاعری ہم نبشتہ کتا۔ تو، مطلب، مئے روایتاں اے ہستیں، باید بہ بی، بلے مروچی اے وڑ نہیں۔ چی ءَ نہیں؟ تئی ہیال ءَ تو پرچہ سرکلاں کلوز گندے، سیاسی مردمانی گوما نندے پاد کائے؟ وجہ چی؟ اے انچیں خوش فہمی ءِ شکار ءَ کہ سیاست تانا ٹیکہ ءِ نام ءَ، ٹیکہ مارا رسگ ءَ وانیں پرچہ؟ یا نہ، اے منی جیڑگاں، تئی چی ءَ؟ بچار، اگن تو اے گپ ءَ کنے تو من گوشاں ہو، اے گپ تئی راست ایں۔ پرچہ کہ مروچی ئیں دور ءَ اگاں یک سیاستدانے، یک پارٹی سروکے یا پارٹی رہشونے، آ زان کہ من کہ وہدے رواں سنگتی ءَ گوں ننداں، وتی ورکرانی گوما ننداں، وتی سنگتانی گوما ننداں، اودا لٹریچر ءِ سرا گپ نہ بی۔ اودا فرانز کافکا ءِ نوشتہ کتگیں چیزانی سرا گپ نہ بی۔ اودا میکسم گورکی ءِ کہ مات ناول نوشتہ کتا، آئی ءِ سرا گپ نہ بی۔ اودا ٹیکئی ءِ سرا گپ بی، یکے دومی ءِ پچکاں کپتا کہ استیں ہمیشی ءِ سرا گپ بی، ہمے کہ استیں یک انچیں تنقیدے بی کہ آئی ءَ گوں سیاست ءَ، ادب ءَ یا کہ سماج ءَ ہچ وڑیں تعلقے نہیں، تو آ پرچہ برو بوانی؟ اور دومی گپ اش انت کہ مئے کرا سیاست ءِ جند یک روایتی یک سسٹمے پش کپتا۔ زی یک سنگتے گپ ءَ جنگا یا کہ یک زمانگے اے بیتا کہ مردماں کہ سیاست کتا، سیاست کمٹمنٹ ءِ نام بیتا۔ من گل خان نصیر ءِ نام گپت۔ باز ہاں، من گل خان نام ءَ پمشکا گرگا کہ مئے ٹاپک ءَ گوں ادب و سیاست ما دوئینانی سرا کہ گپ جنگا ایں، احوالکاری ہوئی۔ تو آئی ءَ، آ زمانگ ءَ کہ سیاست بیتا، کمٹمنٹ بیتا۔ وتی زمین ءَ، وتی زبان ءَ، وتی مہلوک ءَ گوں۔ مرچی سیاست ءِ توکا اے کمٹمنٹ نیست ایں۔ تو اگاں تئی لیڈرشپ ءِ توکا، ہما رہشون ءِ توکا کہ کمٹمنٹ نیست ایں، تو آئی ءِ فالوورانی توکا ہم نہ بی۔ پمشکا نہ کتاب وانی و نہ کہ نوشتہ۔ شوقیں گپ ءَ۔ اے منی تو ہما جذباتانی عکاسی ءَ کنگ ءَ کہ ما یک لس بلوچی آں، لس نودربری آں، بلے بی ایس او ءِ چیئرمین اے گپاں کنگ ءَ ایں، گڑا ہمے سرکلانی توکا تبدیلی آرگ ءَ پرچہ مئے ادارہ، بی ایس او ءِ وڑیں ادارہ نزور آں؟ یا انچیں بندش ہستاں کہ تو آیاں شتر گوشت کنے؟ بچہ من گوشاں بندش نیست آں۔ چوشیں بندشے نیست انت، کسی ءِ وانگ ءَ، نبشتہ کنگ ءَ، تبدیلی آرگ ءَ، ڈیبیٹ ءَ، ڈسکشن ءَ، گپ و تران ءَ بداری۔ اور دومی ایش انت کہ نزوری بگندے ہما تبدیلی ءَ کہ من آرگ لوٹاں، منی توکا ہما نزوری است انت کہ منی گوما آرگ نہ بی۔ منی توکا بگندے ہمے کمزوری است انت، بلے بل تو وتارا دے مہری کنگے سسٹم ءَ، ہمے سسٹم ءِ تہا۔ مطلب ترا چہ پیسری اتکا آیا، من سسٹم ءِ گپاں۔ جی۔ سسٹم ءِ گپاں۔ پمشکا اے کتاب کہ تئی دیما من نبشتہ کنگ، من یک سنگتی تژنے جتگ، بلوچ ءَ شگان سک توری۔ من کہ بی ایس او ءِ چیئرمین بیتگ اتاں، شریں منی یک دو سنگت ءَ من گوشتگ کہ تو شر نبشتہ کنے اور تو شریں شاعری ما ترا زانے۔ تو کہ اے سیاست ءِ توکا وتا مین کتا، تئی ادب، تئی لبزانک، تئی شاعری زوال بی۔ تو ما ہما روچ ءَ ایشی ءَ شگانے زرتگا۔ اے شعر منی کرا ایر اتاں اور اے شعر، بازیں شعر ہستاں کہ ما وتی اے ٹینور ءَ چہ پیسر نبشتہ کتگاں، لبزانکی چست و ایر من کدی وتی یل نہ داتگاں۔ شما ہما زمانگ ءَ گندے جیوز ءَ کہ ما اتکگیں ادا ریڈیو ءَ کہ پروگرام کتا، ہما زمانگ ءَ چہ گوں۔ بلے کتاب منی واسطہ چیلنج ءَ کہ من باز کس گوشگا ہے کہ تو اے عہدہ ءَ چہ وہدے دستکش بے، پارک بے، تو وتی کتاب ءَ چاپ کن۔ من ایشی ءَ ایز اے چیلنج زرتگا پہ ہما مردماں جوابے کہ آ من گوشگا اتاں کہ بالاچ، آ بالاچ کہ زی شعرے نبشتہ کتا، مرچی نعرہ جاں، سڑکانی سرا ایں، کوکار جنگا ایں، جلسہ جلوس ءَ گون ایں، سیاسی سرکلاں گون ایں، تو آئی ادب زوال بی، آئی شاعری زوال بی۔ پمشکا ایشی ءَ ما وتی سرا یک شگانے زرتگا، پدا ہما وتی سنگتاں کہ من گوشتگا، ما ہماناں کتاب پیش کو کہ سیاست یا کہ سیاسی جدوجہد ءَ گوں بندوکی کدی تئی ادب ءَ، تئی شاعری ءَ، تئی زبان ءَ نقصان نہ داں، بشرطے کہ تو وت بلوٹ ئے، تئی کمٹمنٹ۔ ما ہمے بالاچ قادر ءَ کہ منی گوں منی گپاں و اے وڑ مطلب نظام ءَ چاری، ادارگاں چاری، مردمان سرا تنقید کنتے۔ دوشی ہمے بالاچ قادر ہم پوسٹ ءَ ونتگا ڈاکٹر عزیز صاحب ءَ۔ مطلب ما مزنیں مزنیں سیاستدانانی مثال داتاں، گوادر ءِ تہا ہم اگاں اے وڑیں سیاستدان بیتگاں۔ مرچی نیست اَنت، او تو ہمے گلہ کنگ ءَ ئے، تئی منی ہم گلہ اِنت کہ گوادر ءِ تہا مرچی اپوزیشن نامیں چیز نیستیں، چوشیں مردمے نیستیں کہ فارمیلٹی حساب ءَ تانا بیتیں، دو ارس بریچی و مردماں میں مات گوار کہ ڈنا ہے آپ واسطہ، اشاں ہمراہ بکن و یک ریلی روانکے بکشی۔ اشی وجہ چی ہے؟ اے ناقص نظام، اے نزوری، یا بلکہ ما انگہ گرانتریں لفظ استعمال کنیں، اے چمجالی کجا چی ات؟ پر بچار، جاوید جان، من کہ ترا ڈاکٹر عزیز سر چیزے نوشتہ کتگ، اے اصلا منی لبزانک یک پائدگے ایشیں و سیاست یک نقصے ایشیں کہ یک سیاسی کارکنی ءِ، سیاسی سنگتی ءِ حسابا کہ اگن کسے من زان، آ بالاچ اگن برو میکی دپا جلسہ جلوسی ءَ اے گپاں بگوشی، تو یکی وشی کہ آئی انچو اثر نہ بی، دومی گپ ایش کہ نہ، اے گڑا منافقت ہے منی حالا۔ مطلب بالاچ قادر ادا نہ، نہ، من ترا اے گپاں گیشینگ ءِ جہد ءَ اتاں، گیشینگ ءِ جہد ءَ اتاں۔ ما آ گپ نہ، دوشی کہ نوشتہ کتگیں چیزے گپ اتاں کہ ادب ءِ یک فائدہ ای گڑا ایشیں کہ ادب ءِ توکا، سیاست ءِ توکا، نعرہ ءِ توکا تئی کتارسز نہ آیاں، ات کت نہ کناں۔ منی گوشگ ءِ مقصد ہمیش۔ ادب ءِ توکا تئی کہ ہما اظہاریں کتارسزاں، ہما کہ جذبگاں، آ تو شریں وڑی ءَ شرتر دیما آورت کت کنے۔ من ترا ہمے چیز ءِ ڈیفینیشن ما گڑا ادا تپاک نہ کناں۔ منی ہیالاں سیاسی مردمے کہ آئی ءِ دیما ہزار کراؤڈ ہمے ٹائم ءَ نشتہ، اے شتر گوشت کاں کہ راستیں راہ کجام ایں، دروگ کجام ایں، کئے رد دئیگ ایں۔ مطلب ڈاکٹر عزیز وڑیں مردم مرچی پرچا نہ مئے سیاسی سرکلانی من ترا ہمے گپ ءِ نیمگ ءَ پیداک کتاں چر، اصل ایش ایں کہ سیاست ءِ کہ جند ایں تو کہ یہ وانے اسٹڈی کنے، من ترا پیشہ مثال دا، کمٹمنٹ یہ نام ایں۔ مرچی آ کمٹمنٹ نیستیں، لبز سیاست بگندے استیں۔ ہمے سنگتانی چونکہ دوشی من نوشتہ کتگ، ڈاکٹر عزیز وڑیں مردمے، آئی کمٹمنٹ ہمچو گیش ءَ کہ ما کہ نودربرے مئے وڑیں یک نوکیں سنگتے آئی کرا شتا، من دو سر، من باز آئی گوما دیوان کتا۔ یک چیزے من یہ حیران بیتگاں، دو سر رندا من بیمار بیتگاں، بحیثیت یک سیاسی نودربرے نہ شتگاں۔ نادراہی شتگاں۔ نادراہی بستر شتگاں کہ ڈاکٹر صاحب علاج اتکگاں۔ ایاں اسٹیتھوسکوپ کہ وتی گٹا بیتا، علاج چہ گیش یا کہ ہمیں مریض و ڈاکٹر کہ ہما کنورسیشن بیتا، آئی چہ گیش آئی ءَ منی گوما سیاسی گپ و تران کتا۔ سیاسی گپ و تران ہمے کہ من تو مرچی گپائیں کہ اشارہ آپ نیستیں۔ ہمے گپاں کہ تو جنگا ڈاکٹر ہما وہد ہم کتگاں کہ ادا کمیٹڈیں سیاسی ورکر نیستیں، سیاسی ڈسکشن نہ بی، سیاسی ڈیبیٹ نہ بی۔ اور سیاست برائے نام بگندے پشکپتا۔ اور سیاست جند مرچی کہ اگاں ای سیٹ اپ کہ تو میں چارے تو کہ ہمے گپا ہے کہ مرچی کس در نہ، پرچہ در نہ تیں۔ پرچہ کہ ہمک ذاتی ما گپ کن کہ انفرادی، سیاست انفرادیت نام نہیں۔ بلے مئے کرا کہ ما چاریں مرچی کہ یہ خاموشی ہستیں، یہ ترس ہستیں، یہ ہما انفرادیت ہیں یا کہ مردم وتی جند ءَ چہ در نیتکا۔ تو انفرادی سوچ داروکیں مردمے اگاں سیاست کنگ ءَ، آئی ءَ گوں راج ءَ کار نیست، آئی ءَ گوں سماج ءَ کار نیست، آئی ءَ گوں جاوید ءَ کار نیست، گوں بالاچ ءَ کار نیست۔ آ ہما چیز ءَ پوائنٹ آؤٹ کن کہ آ اود ءَ چہ منی جند ءَ چی رست کت۔ ٹھیکہ کجا رست کن؟ ٹھیکہ کجا رست کت کن، منی نام کجا برز بیت کو، باندا کونسلر من چون بیت کت کناں، یو سی چیئرمین چون بیت کت کناں، بلدیہ چیئرمین چون بیت کت کناں۔ یہ تو مثال ہے میں دیما۔ اے گپ کہ بالاچ قادر من کرا نشتہ نی کنگا انت، بی این پی واسطے ہم گوں نا۔ مطلب، اے سیٹ پہ تا، ما اصلا بالاچ قادر الگ نہ سمجھگا نی، ما زانا۔ اے درستیں مرچیگیں بلوچ سیاست سرایاں اور اے سیٹ اپ کہ سیاست ہیں کہ اے درستانی ہاترا۔ گڑا ما پدا چوشیں شوقیں مردمی گوما، چوشیں سوچ داری، آئی سیاسی جہد ہم ہستیں، لبزانکی جہد ہم ہستیں۔ گڑا انگت آ بجائے ایشیا کہ وتی ہمے اسٹوڈنٹ پالیٹکس ہیں، آئی ءَ را انچیں تنقید سوچے بداں، ہمے انگا گوشی، نانا جان، نما جان، اختر جان، اختر جان۔ ما اے نعرہ خلاف نہ آں، بلے ہمے سیٹ اپ، ہمے سیاسی پارٹی، ہمے بی این پی، ہمے نیشنل پارٹی، پدا ہمیش ہیں۔ بچار باز چیزاں، جاوید جان، کہ آہاں تو تچگ ءِ بدلا تو جہد کنے کہ آ نزیک بہ باں، شر کنگ ءِ جہدے بکناں، وتی پوائنٹ آف ویو ءَ ایر بکناں۔ یکے بچار مان ہمے چیز ءَ سرپد باں کہ ہر چیز ءَ چہ شر کنگ ءِ یا کہ آئی ءِ سر تنقید کنگ ءِ، آئی ءِ سر گپ جنگ ءِ بجائے کہ اگاں من تچگ ءِ جہد بکناں، گڑا بازیں چیزے بگندے، گڑا منی اے واب سرجم نہ بی کہ من چیزاناں چون شر کنگ ءِ کوشش بکناں یا کہ چون شر بکناں۔ تو ہمے سبب ہیں کہ ما ڈسکشن کناں، ڈیبیٹ کناں، گپ جناں، اے چیزانی سرا تنقید کناں۔ اور من لوٹاں کہ اے چیزاں سرا تو ہم گپ بجنے، من ہم بجناں، سیاسی مردمے ہم بجاں، لبزانکی مردمے ہم بجاں، یک عام لس بلوچے آئی ہم جستیں۔ اور ہمے حسابا بالاچ درستاں چہ ساری یک لس بلوچے۔ بلوچے۔ تو اے جست کہ اگاں جاوید ءَ بیت کت کناں، اے بالاچ ءَ ہم استاں۔ اے جستانی پسو کہ یک لس بلوچی ءَ لوٹی، اے بالاچ ءَ ہم لوٹی۔ بلے بیا کہ ادا تو بالاچ ءَ بری ذمہ کنگے، لس بلوچے کنگے، اور بالاچ وت ذمہ دار ایں۔ بالاچ ہمے سرکل ءِ توکا ہمے اسٹرکچر ءِ یک بہرے۔ بالاچ لس بلوچے، لس بلوچی ہمراہ ءَ بلوچانی یک مستریں نودربر گلی ءِ چیئرمین اے۔ لس بلوچ من ترا چمشکا گوشتگا کہ من گوں نودربر گلی ءِ سروکی ءَ چہ پیش ءَ ہم یک لس بلوچے ہستیں۔ ہما چیزا کہ یک لس بلوچے جیڑی، آئی ءَ بالاچ ہم جیڑی۔ بلے بالاچ جواب دے۔ دومی کہ تئی گپے، جواب دہ نہیں۔ چون جواب؟ جواب دہ اے واسطہ نہیں کہ تو کہ آ سیٹ اپ ہے، آ پاور کوریڈور ہے، یا کہ آ سسٹم ہے کہ گپ ہے، آئی ءَ بالاچ باہر نہیں۔ ہاں، آئی ءِ گوما یک نزیکی ہستیں۔ بلے آ چیز کہ براہ راست یا کہ ڈائریکٹلی تو گوشے کہ کسی ذمہ دار ہیں تو آ اودا بالاچ ءَ دست رس کت نہ کنت۔ ما انی روچے خیر جان بلوچ ءِ نیشنل پارٹی ءِ یک پریس کانفرنس ءَ چارگ ءَ اتاں۔ چیئرمین زبیر بلوچ ءَ چہ وتا گستا کنگ ءَ کہ مئے مردم نہ بیتا، مئے گوما ہور نہ۔ حالانکہ ما دروزانی بی ایس او پجار نیشنل پارٹی ءِ اسٹوڈنٹ ونگ ءَ۔ من نی پدا ہمے چیزا جیڑگ ءَ اتاں کہ چونیں بچا حادثہ باں مئے کرا۔ ہمے مرد کہ ہمدا سر بکو، مرچی آئی پارٹی آئی ءَ چہ دست بردار کنگ ءَ وتارا۔ او دومی نیما بی این پی مینگل ءَ او بی ایس او ءَ۔ بی ایس او مدام ہمے گوشی کہ ما بی این پی مینگل ءِ مردم نہ ایں، ادا وتارا کشگ ءَ آں۔ آودا نیشنل پارٹی بی ایس او ءَ چہ وتارا الگ کنگ ءَ۔ اے منی نزاں یک منافقت ہے یا کہ ادا چر تئی تو منا سسٹم ءِ گپ جتگا۔ جی ہو۔ نزیک نہ بیگ، بیگ، آ دگہ ڈسکشن ہے۔ من تو ہمیں کئی خیر جان بلوچ ءِ گپ ءَ چون زیر ہے؟ ما خیر جان وتی ذمہ دار وتے، ما آئی گپ ءَ چوٹ، من تر بلے جنرل یہ گپ ءَ جت کنا۔ منی گوشگ ءِ مقصد ترا ایشا کہ بی این پی ءِ اگاں تو گپ ءَ یا کہ سسٹم، اے پارلیمانی نظام یا کہ مروچیگیں سیٹ اپ یا کہ سیاسی سنگتانی ہاموشی، ٹیکہ، مفاد، ذاتی جیڑھانی کہ من تو گپ ءَ ایں۔ تو ایشانی جواب دے چمشکا من گوشاں کہ من نہ، پرچا کہ من آئی آ سیٹ اپ ءِ حصہ نہ ہاں۔ من آئی پارلیمانی سیٹ اپ ءِ حصہ نہ ہاں۔ من آئی ڈیسیشن میکنگ کہ پارلیمانی حساب ءَ بیتیں، آئی ءَ من کیارا ٹکٹ دیگی ہیں، کیارا اسمبلی ءَ آئی ءَ من باہر نہ، تو چمشکا آئی ءِ سرا من ہچ گپ کت نہ کناں۔ گڑا آئی ءَ پروموٹ، ما اصلا بالاچ ءَ اے واسطہ اے جستا کنگا، خیر جان ءِ جست نیما کائیں تئی ما رائے زانگ لوٹا۔ پرچا ہمیشانی پروموٹ کنگ ءِ واسطہ ما چونکہ بالاچ انی متاثر بیگا ہیں، باز مردم چارگا ہیں کہ بالاچ قادر چوشیں ورنا ءِ لبزانک ہم سیادی داری، سیاست ہم سیادی داری، نودربر گلی ءِ باسک ہم۔ ہمے اسٹیج ءَ کئیت ایں، ووٹ ءِ روچ ءَ ہمے سیٹ اپ ءِ واسطہ ووٹ لوٹی، تران کنت ایں، گڑا خامخا بالاچ ذمہ دار ہے نا۔ مطلب بی این پی ءِ تو پلاننگ میکر انت، تو کہ گون نہ گون، تو نہ زانے کیارا ٹکٹ دیگ بی، پرچا گڑا تو ہمے سیٹ اپ ءِ اسٹیج ءِ سرا رہ تران کنے؟ اب چر یک چیزے، تو یک چاگردی نشتگے، یک چاگردی زند گوازینگا ئے۔ من ترا پیشا گوشت کہ کوتاہی درو استاں، بلے باز چیزاں کہ ترا یک خیالے، یک سوچے یا فگرے لازم استیں۔ تئی فگرا، تئی خیالا، ای کہ راہیں یا کہ ای ڈائریکشن ہے، ای دومی ءَ چہ بلکہ بہتریں، دومی ءَ چہ شرتریں۔ تو ای منی خیال ءَ خامخا ہرچ بنی آدمے یا کہ ہرچ مردمے، یک سیاسی فگر داروکیں مردمے، ہما وتی خیال ءِ بنیاد ءَ آئی ءَ گوشی و براہ راست آئی ءَ ہما گپے کناں کہ تو ہما مثال داتگ ءَ جلسہ ءَ۔ تو براہ راست منی ہیالاں آئی ءِ کٹگ، آئی ءِ ہار دیگ یا کہ آئی ءِ آیگ، نیایگ انچکیں بلائیں جیڑے آ مردم ءِ واسطہ نہیں۔ مطلب، شہدائے جیونی چوک ءَ اگاں بی این پی ءِ سیاسی جلسہ ءَ ہمے ووٹاں چہ پیسر بھی بالاچ قادر کئیت ایں گپ کنت ایں، ایشی ءَ تو چہ معاشرہ ءِ سرا ہچ اثر نہ کپی؟ من ترا دگہ گپے گوشاں۔ شہدائے جیونی ءِ چوک ءَ بالکل بالاچ کئیت ایں گپ کنت ایں۔ بلے بالاچ ءِ کہ ہما گپ ایں، اسپیچ، اے چیز بھی چارگی ایں کہ ہما پلیٹ فارم کہ کارمرز بیگا ایں یا کہ کارمرز کتا، اودا چہ کسے گپ جنگا ایں، اے بھی بیچارے چی گوشگا ایں، کجام گپا جنگا ایں۔ اے بھی چارگ ضروری ایں کہ آیا اے پدا بالاچ قادر ءِ سیاسی اصل گپ ءَ، خیر جان ءِ سرا تو گپ ءَ تے۔ خیر جان ءِ سرا من گپ جنگ نہ لوٹاں۔ تو گوں وتی رائے ءَ اظہار کناں کہ یک مردمے تئی اسٹوڈنٹ ونگ ءِ تہا آئی انچو سرو کتا، مرچی کہ شہید بھی تو آئی ءَ چہ وتر گستا کنے۔ اے رائے ءَ وتی من ترا گو کہ آئی ءِ سرا من گپ جنگ نہ لوٹاں۔ ہاں، یک چیزے من گپ جنگ لوٹاں۔ درد من ای بھی کہ خیر جان، پدا وہ بی ایس بدبہتی ءَ گوں، بدبہتی ءَ گوں کہ ہمے بی ایس او کہ ما گوشیں، آئی بلوچ سیاست ءَ را یک ڈائریکشنے داتا، یک بلوچ سیاست ءَ را کیڈر داتا، بلوچ سیاست ءِ ہاترا، بلوچ ءِ ہاترا آئی ءِ جدوجہد ءُ قربانی ءَ۔ ہاں۔ ہما بی ایس او ءِ سروک بیتگیں مردمے وتی جند ءِ سنگت ءَ وتی منگ ءَ تیار نہ ایں، چی ہاترا؟ پہ یک سیٹے ءَ۔ ہاں۔ تو اے چیز ءَ من بہ کہ منا ایشی جست بی پدا منا جواب دے۔ من ترا گو کہ من ترا ساری ءَ گو، ہاں، کہ پارلیمانی سیاست بلوچ ءَ 970 ءَ چہ کنان ءَ پیداک ایں۔ ہاں۔ بلے مرچی پارلیمانی سیاست زانے چی ایں؟ بس من سیٹ چون بچارینگی، تو کسی اگہ سیٹ بچارینگی، باندا منی بھی پارٹی ءِ مردمے بیت کن، اگہ منی گوما، اے وڑیں ویلے بہ بیت تو، کسے اگاں سیاست کمٹمنٹ ءِ بجائے وتی سیٹ ءِ رندا کپتہ، آ اوں خیر جان گڑا کہتے ہیں کہ بالاچ ءِ مئے گوما ہچ مئے گوما ہچ وڑیں واسطہ تعلق نیست۔ رشتہ ہی نہ بیتہ، تو اے گپ است۔ ما نی دمانے پیسر ہمے گپ ءَ اتیں کہ گوادر ءِ وڑیں شہری ءَ کہ ادا دیوالانی سرا ما، مطلب مارا چہ پیسری نسلاں دیستہ پانی دو، بجلی دو۔ کم از کم اگہ دگہ سیاستے نہ بیتہ تو بلوچ ءِ بیگواہیں چک ءِ سرا گپ کت نہ کنئے، تو بلوچ ءِ مزاحمتی جنگ ءِ سرا، جہد ءِ سرا گپ کت نہ کنئے۔ بلے اے گپ کتہ، مرچی ہمے حد ءَ تک اے بلیک میل بیتگاں یا وجہ چی ایں کہ اے وڑیں ہم ترا یک پگرے دے گندگا نئیت کہ آ چار مردم کشت بکن و آپ ءِ واسطہ۔ سر گوادر ءِ کہ تو جاوید جان اے گپ ءَ جنگ ءَ ئے، ما اگاں ایشی ءَ گوادر مہ زیریں، اوورآل بلوچستان۔ اوورآل بلوچستان بہ زیریں، بلوچستان ءِ ہر دمگ ءَ جیڑہ نہ جیڑہ ہستیں۔ آپ ءِ جیڑہ، اگاں گوادر مرچی چلو میڈیا فوکس ایں کمے، ہاں۔ گوادر ءِ سرا آپ ءِ جیڑہ ایں گپ بیت، بلے گوادر ءَ چہ ڈن کہ من تو دشت ءَ رویں، ایشیں ادا نزدیک ءَ۔ ہاں۔ ادا مردم ہرانی اشترانی سرا، چچو چچو راہ چہ آپ آرگ ءَ وتی میتگانی، اوٹگاں چہ آپ کاراں، چاتاں چہ آپ کاراں، دور ءَ چہ آپ کاراں۔ ہاں۔ آ میڈیا ءَ کور نہ بی۔ منی گوشگ ءِ مقصد ہر جیڑہ ءَ، ہاں۔ ہر بلوچ ءِ، بلوچستان ءَ نندوکیں کہ مردم استانی جیڑہ ایں، بلوچستان ءِ ہر دمگ ءَ استیں، بلے اے جست ودی بی کہ ہما مردم کہ وتا نمائندہ گوشی، ہاں، کہ من ہمے سیاست، پارلیمانی سیاست تو چی خاطر ءَ کنگ ءَ ئے؟ ہاں۔ تو گوشے کہ ما مخلوق ءِ ہاتر ءَ سیاست کنگ ءَ ئے۔ مخلوق ءِ ہاتر ءَ اگاں سیاست کنگ ءَ ئے، مخلوق ءِ تنا مرگیں، لوگاں مردمانی آپ نیستیں، تو 3 ماہ آپ نیستیں، وتی سیاسی پارٹی کایاں، آ گوشن کہ ما انگا دگہ 3 ماہ الٹیمیٹم دیں۔ اگاں 3 ماہ کہ استیں اے مردم نہ مرتاں گڑا ما احتجاج کنیں۔ احتجاج کنیں۔ تو اصل ایشی سبب زانے چی گوادر ءَ افسوس ءِ گپ ایش کہ یک انچیں خاموشی ہے، انچیں خاموشی ہے۔ من زانت نہ کناں خاموشی ترس ءِ خاموشی ہے، لالچ ءِ خاموشی ہے۔ بلے سکیں ہر دوئیں ہستاں، مانا لگی ہر دوئیں ہستاں۔ تو، اچھا، بالاچ قادر بی ایس او چیئرمین، ما وا آئی ذمہ دار کناں، بلے تو وتی گپاں توکا بار بار کشگ ءَ وترا لس بلوچے کنگ ءَ۔ ایشی ذمہ دار مئے سیاستدان واسطہ، بلے بیا کہ اے اصلا نی ما آئیگاں لبزانک نیما۔ مئے لبزانکی گل بھی ہمے وڑا۔ مطلب تہنا یک گرانٹی ءِ واسطہ، یک پنڈے ءِ واسطہ ہما سرکار ءَ کہ تئی مرچی برگ ءَ چست کنگ ءَ گوننگ ءَ آئی ءَ پروموٹ کنگ ءِ واسطہ سئے سئے روچ ءِ مراگش بکن، کتب میلہ بکن و دومی نیمگ ءَ ما چاریں کتاب دزگیر کنگ بئیگ ءَ، بندیگ کنگ بئیگ ءَ۔ من یک کتابی مالک، مطلب بالاچ قادر ءَ من زاناں، اے کتاب وتی چکی وڑا دوست بینا کہ آئی سرا شپ و روچ داتگا۔ باند روچ سہی بی کہ بالاچ قادر ءِ دکان چاکر کتاب جاہ چہ چست کنگ بیت تو تھانہ بند۔ من یک روچ پوسٹ فیس بک ءَ داتگا۔ ہاں۔ چنگیز ساحر مئے سنگت ای۔ ہاں۔ پبلشر ای۔ چنگیز ہر کس زان۔ آ مرچی چنچو ماہیں کہ بیگواہیں۔ ہاں۔ من یک روچے یک کسانیں پوسٹے کتگا کہ ہمے لبزانکی گل، کہ گرانٹانی سرا کوکار کناں، شور کناں، مئے گرانٹ کم بیتا، مئے فلان چیز کم بیتا، ہمے لبزانکی گلانی یک اسٹیٹمنٹے منی دیما نہ گوست کہ چنگیز بے گناہ برگ بیتا۔ اور ہمے اگن تربت ءَ تو ہمے چی، کا سئے روچا شغل میلہ۔ من شغل میلہ نہ گوشاں۔ اوریجنل نام ایشی من خیال cultural, catch culture festival بیتگا۔ افسوس ءِ گپ زانے چی ایں؟ ادا گوشگا اتاں کہ 60 لکھ کی کتاب بہا بیتا۔ ما ایشی سر شوقیں میمی من دیما گوستگ است شعر کنا۔ گوشی 60 لکھ وہ باز ہے، 4 لکھ پر کتے کروڑے شوق تر بیتگا۔ 60 لکھ کی کتاب بہا بیتا۔ شاعر اتکگاں، ادیب اتکگاں، دانشور اتکگاں۔ ہمے اسٹال ءَ کہ بلوچ پبلشر یا کہ بلوچی کہ ہرچی ادارہ است، ما آیانی گپاں، درآمدانی گپاں نہ۔ مطلب، دنیا ءِ توکا چیدگی زہرشانی ءِ یک روایتے است۔ است، ہاں۔ چیدگی زہرشانی بلائیں معنی ءَ داری۔ ہمے یک اسٹالی ءِ سرا تو چنگیز ءِ فوٹو نہ دیست، نہ، نہ۔ غنی ءِ فوٹو نہ دیست، نہ۔ نعرہ جنگی ترا نہ، ہاں، روڈ بلاک کنگی نہ۔ ہاں۔ سیاستدان وتی کارا کن، ادیب وتی کارا کن۔ مئے وقتی کہ ما کہ گپا کائیں کہ بھئی، ادیب پرچا ہاموش ایں، ادیب پرچا گپ نہ جن، آپ نیستیں، ادیب جیڑہ نہیں زنا۔ جی۔ مئے کرا وترا کشے، گوشی نا من شعر لکھاں تانا۔ مطلب شعر تو کئی ہاترا لکھے، پدا اے جستے نا۔ جی۔ شعر کئی ہاترا لکھے۔ شعر اے وڑیں چیزے نہیں کہ تو گوشے من وت، ہم بلوچی فلم میں ہستیں، گوشی من ٹرکے زیراں وت لوڈ کناں، وت لائناں۔ شعر تو وت نوشتہ کنو، وت گوش نہ دارے۔ ہاں۔ باریں یک شاعری ایک کتاب انتی دستا ہیں، ہاں۔ 500 کاپی پرنٹ بیتا۔ ہاں۔ اے کتاب کس مزیری، ہوں تی لوگ کباٹا ایر بکنا۔ ہاں۔ تو گڑا بچار اگن دیمے منی شاعری کتاب کئے بارے نئے تے۔ ہاں۔ اے کتاب کسی زیری وانی، ایشی سرا گپ جن، ایشی نوشتہ کنی، بالاچ شاعری دگہ کتابے کہتے۔ ہاں۔ تو گوشگ منی مول و مراد اش ایں کہ بلوچی ء، ما وہدے سیاست ء گپ ء اتیں، ادب ء نیمگ ء کائیں، بچتگیں ما گوشیں ہمے ادب ایں۔ ہاں۔ ادب ہم مروچی تباہ ایں۔ ادب ہم سیاستدانانی وڑا ادب ء بھی پہ وہ نظریہ ء ٹائینتا، پہ وہ گروپ ء ٹائینتا۔ ہاں۔ من 10 مردم پہ وت داشتا کہ آ منا واہ واہ بکنن۔ ہاں۔ تو 15 مردم وتی ہاترا داشتا کہ منا واہ واہ بکن۔ انی و نوبت اشیں کہ بلوچی ء اسٹیجاں سپوز یک زمانگی روایتی بیتا، مشاعرہ بیتگاں۔ ہاں۔ ادبی مشاعرہ بیتگاں، تو ادبی مشاعرہانی توکا وہدے مردم اسٹیج ء توار کنگ بیتگ، شاعر توار کنگ بیتا۔ ہاں۔ نی ای وڑ نہیں۔ نی زانے کئے توار کنگ بی؟ مطلب، ما ادب ء بربادی ء زوال ء اے گپاں بلوچ ء توکا کہ شاعر ء چہ گیش ہمے توار کنگ بی کہ کئے منی گروپ ء مردمے۔ او۔ کئے منی خاطر نبشتہ کتا، کسی ء منی شاعری ء سرا تنقیدی کتا، جی۔ گڑا واجب القتل ایں، آ زندگی انچیں بیانی لگتا کہ آ بلوچی اسٹیج ء شاعر ونت کت نہ کن۔ جی۔ اے مئے گروپ ء مردم نہ بیت۔ گروپ ء مردم نہ، وہ حقیقتیں گپے۔ من بلوچی ء گیشتر ادبی دیوان ء شتگاں۔ جی۔ کسانی ء چہ روان ء پیداک آں، انگت بھی ہر دیوانے بھی اٹینڈ کناں۔ افسوس ء گپ اش کہ تی یک شاعرے ای وجہ اسٹیج ء نیتیں کہ پرچہ دومی شاعر اود نشتہ۔ جی۔ مطلب وتی ذاتی کست و کینگ ء بلوچی ء ما لبزانکی یک تلو ء آئی سر ہم کشگ بیگ ء۔ ہمے وڑیں۔ جی ہاں۔ تو ای ادب من نزاناں چونیں ادبے، اے راجا وتی بلے بالاچ ما ادا دگہ چیزے پر جیڑا نا، اے جیڑا و ہستاں، و اے جیڑانی گاگیریا ہم مردم ہستاں کہ اے وڑیں سوچ داراں۔ بلے تیلا پدا دوبارہ مکس اپ بیگ، ہما لکیر جند نہ گیشگائیں کہ کجام ادب ایں، کجام گرانٹ والا ادب ایں، کجام بلوچ سیاست ایں و کجام پنڈے و ٹیکہ سیاست ایں۔ ہمے وڑا صحافت ایں۔ مطلب مئے کرا ہم ما ہمے سنگتاں، بلکہ تو منا وقت گوشتگ کہ پریس کلب ء بیا۔ ما ہمے سنگتاں ڈنا گنداں ٹک ٹاک ملانے، بلے پریس کلب اے ہمے گیٹ تائے پترگا منی نزاں پورا ما ہما ما کہ ایشاں گوشگا کہ پولنگاں یا ٹیکہ گرانٹ صحافت کنگا، منی جندم ہمدا روتے گڑا اے لکیر نہ گیشگا۔ تیل گڑا پرچا ہمے لکیر واضح نہ بیگا۔ کہ بھی لہتے مردم ایشاں، جیسے سرفراز بگٹی ہے نا، ہر کا زانتے سرکار مردم ہے، سرکار آرتا، ایشی کارمرز کن، ایشی عاقبت باری چی بھی۔ بلے ڈاکٹر مالک ہے و سرفراز ہے، سردار اختر مینگل ہے و سرفراز میانا فرق کی وہ بھی نا۔ ہمیں لکیر بھی گچی، ہمیں وڑا سیم میں صحافت تا، ادب تا، یہ لکیر پرچہ نہ گیشگے۔ اچھا، منی حالا جاوزن تو گپے جنگے، لکیر گیشگ ء ضرورت نہیں، لکیر گیشتا۔ تو وت تئی گپ ء جنگ ء۔ ادب ء توکا، سیاست ء توکا، صحافت ء توکا۔ ہاں۔ ما نودربراں گوں، سنگتاں گوں، ورناں گوں مئے دیوان باں ہر وہدا۔ ہاں۔ یونیورسٹی توکا، کالجانی توکا ڈسکشن باں، ڈیبیٹ باں۔ بلے بلوچ ء یک شری ایشیں، ہما نوشن کہ من تو دریا ء نزیک ء نشتگیں نی۔ ہاں۔ دریا ہر چیز ء وت لیپک کن۔ ہاں۔ وت لیپک کن۔ وہد بگندے کمی لگی۔ تو بلوچ سیاست بھی ہمشی ء نام ہے بھی، تاریخی تی سیاست تی مرچیگی نہیں، تی ادب بھی مرچیگی نہیں اور تئی احوالکاری بھی مرچیگی نہیں۔ ہاں۔ اے بیان و پیدا کن۔ تو یک چیزے وہد ہمراہی وت گشی کہ گرانٹ والا ادب کجام بیتا، گرانٹ والا صحافت کجام بیتا، یا کہ گرانٹ و ٹیکہ والا سیاستدان کئے بیتا، و بلوچ ء ہاترا جہد کنوکیں، سیاست کنوکیں مردم کئے بیتا۔ تو بلوچ بھی ہما دریا ء مثال انت کہ ہر چیز ء کم کم ء لیپک کن و شرین ء، یک کہ ما گیچن گوشیں بلوچی ء آرت ء کہ گیچی کوگ و کرمان ڈن ء کن۔ او ما آرت جالا روت۔ جالا روت۔ ما بالاچ قادر ء، اے بالاچ قادر ء کہ من زانگ بندات کتا ریڈیو ء زمانگ ء کہ ریڈیو ء پروگرام کتا، کار کتا۔ ایشی چہ پد بالاچ شالا روت ایں۔ بگندے ہمدا چہ سیاست گوں بوتا، بلے من شالا چہ بالاچ ایز اے سیاستدان، اسٹوڈنٹ پولیٹکس تا ایکٹیو مردم گندگا۔ ما ایشی مس ہم کناں، برے برے یاد ہم کہتے کہ یک بالاچ قادرے ما گار کو یا زیان کو یا چیر ترت۔ دومی بالاچ قادر دیم آت کہ آ ایکسیسیبل نہ ایں۔ آئی دیوان سرکل انچیں جاگہ ایں کہ اودا ہر بلوچ نودربر بالاچ قادر ءَ گوں بگندے ملت کاں، بلے ہما سرکل تہا وتر زور روگ نہ لوٹی۔ بالاچ قادر اے وڑیں چیز مس کاں، آئی یاد کاں کہ اے راہ آ کجام چیز تھا، مطلب ہما گونڈویں بالاچ قادر کہ شعر وانگیں آئی ویڈیو۔ بچار زندگی ہمراہی ءَ جاوید جان باز چیز پشت کپی۔ اے راستی بلے منی کہ تو گپ جنے۔ اے بالاچ کہ تو گپ ءَ منی لے انگا ہما بالاچ ایں۔ ایشی ءِ کرا ایکسس ءِ آ وڑیں ایشو نیست۔ ایشی سرکل ءَ ما، مطلب، بالاچ قادر ٹھیکیدارانی بلائیں سرکل ءَ، اودو ما کجا اتک کنے؟ یا لاس نودربرے کجا اتک کن؟ من دفتری ءِ تہا اودو کجا اتک کن؟ یا 16 کیس سرا۔ کسے تئی کیمرہ ءِ پشت ءَ نشتا۔ اے مردے۔ اے ہمے سرکل ءِ مردم ایں۔ اے نہ، نہ، اے ہما سرکل ءِ مردم ایں کہ ہما بالاچ ءَ گوں۔ ما سیاسی مردماں سمجھانے، منی ما کریڈٹ دیانے مردا۔ کالج ءَ مئے میتگ ءِ گروپ ءَ، اودا مئے کونسلر گونا، اودا مئے اردل عزیز شخصیت گونا، کودا گونا۔ بلے اگاں چندے مردم کہ گپ کنتے، آئی تو کہ اے مرد گونے گو آگارا۔ جنگا ایں، نام ءَ مگر۔ کیمرہ نام ءَ ما کریڈٹ دیاں۔ مردم بھی پریشان ایں کہ کئی بابت۔ اچھا، من کریڈٹ دیاں، اسلم غلام مرچی مئے کیمرہ مین ایں۔ اے بالاچ کہ کالج ءَ فرسٹ ایئر ءَ وانگ ءَ بیتا۔ تو ایشی ءِ دیوان بیگاہ ءَ لائبریری، کالج ءِ ہما سنگت، پدا بیگاہ تیاب ءِ لمبا سائیں ہوٹل، یا کہ کریمک ہوٹل ءَ چائے ورگ، یا جی ٹی ءِ سرا تر و تاب، کوہ ءِ سرا و مرچاں نئیلاں، پابندی ایں۔ پیشا و ما ہمو بیگہ کوہ ءِ سرا شتگیں۔ نی سیکورٹی خدشات۔ سیکورٹی خدشات آں۔ پدا مئے واسطہ گیشتر۔ ما چوناں وتی لوگ ءِ سیکورٹی خدشہ ایں، ہما قومی سلامتی ءِ واسطہ۔ نی کوہ ءِ سرا و گیشتر مارا اجازت نیست۔ گوشگ ءِ مقصد اے بالاچ ہمودا انگا ایکسیسیبل ایں۔ ہما سائیں ہوٹل، ہما تیاب، ہما سنگت، ہما سرکل، منی ہیالاں مئے شمئے کہ ہما ریڈیو ءِ زمانگ ءَ چہ کہ ہما سنگتی بیتا، یا کہ مطلب مئے شمئے گروپ ءِ کہ ہما سنگت ہستاں، درستانی گوما دیوان بی، حال بی۔ ہاں، باز چیز وہدے ہمراہی مٹ بیتگاں۔ باز سنگت ادا نہ ہاں، باز سنگتانی جند بدل بیتا، باز جاگہ بدل بیتگاں۔ بلے بالاچ انگا مائیں۔ منی نزا پدا اے بالاچ بھی بدل بیتا کہ تو ایشی منگا، تو بازیں گپانی منگا تیار نہ۔ نی زمانگ و زمین غم، ایشی یک ہما شعر ہے کہ تو گوشے مرچی دو وانگ بھی گوش بدار مردم۔ اے منی کتاب ہے، بالاچ ءَ گفٹ کتا و من سک باز منتوار آں کہ اے کتاب اتکا و منا رستا و دست وت اتکا رستا۔ زمانگ و زمین غم ہے۔ ایشی ءِ توکا ما نزاناں چونیں شعرے بواناں، بلے منی ہیالاں ایشی ءِ توکا یک نظمے ہستیں، لچہ ءِ۔ تو ارشاد۔ ما ہمے لچہ پٹاں و کتاب سرا زر چنچو ہرچ درچ بیتا، مطلب کسے لوٹی کہ ما کتابے بکناں چیزے۔ اے کجام مردم کرا چنچو مالی ہما استقامت بہ بی نیا کتابے کتکا؟ اچھا، ما پبلشر ہی نا، بلے کتاب سرا، ای کتاب کہ تو چارگا، ای غریبی کتاب۔ اچھا، کتاب ایشی چی گوشاں، ہم کور گوشنت۔ سرتاک۔ ای کور ءَ کہ تو گندے تو زانے ای شاعر غریبے۔ انا۔ بزگیں شاعرے۔ پرچہ کہ آ کہ کمو چو ہستومند شاعر باں، آنی ہمک ڈبل کورے بی۔ اور آئی ای پیج کہ است، من نزاناں ای پیج ءِ نام چی، بلے ای ہما آخری لیول ءِ پیج ہم چر ای سائیڈ ءَ تو پبلشر گوں تو ناراض ما۔ تو اے وڑ گوشگا۔ نہ۔ تو شاید انصاف نہ کتا۔ اچھا، پبلشر ہم ہمینچو زر دیں، ہمیں حساب پبلش کرتے۔ اچھا۔ نہ، مزنیں انی شریں کتابے پبلش کنگا ترا لکا چہ انڈائریکٹلی تو گوشگا کرپشن کتگا۔ انہ، پبلشر کرپشن نہ کتا۔ ہاں۔ من زر کم داتا۔ ہما لو کاسٹ ہم گوشتا اشیا۔ تقریباً چنچو 500 دانگ سرا چنچو اڑچ اتکا؟ ای کتاب سرا 70,000 یا 65,000 ہمچو درمیان تک ات۔ ہاں۔ بلے گیشتر تو گوشک ما شریں پیج کنگ لوٹاں یا شریں چیئے گڑا ترا لک کلدار لکا چہ برز بی۔ پرچہ کہ تو اے سرتاک سک شوق ایں، کماش مردے یا یہ اشترے گونے، اے سرتاک مئے شمئے سنگت ءَ بنائینتا انور شاہ۔ منی دلا بھی جمع چارگا نے نمشے انور شاہ۔ من چارے پرچہ چمے بکناں، چمے تو کنٹگی ماں بی، استارے کشب بی۔ بلوچ شاعری بلوچ ہے تو کسی گئے دستا کاں، وانگ مزاں بی۔ آئی سرتاک بلکہ اگر کتاب وانگ نہ زاں، اشی چاری وتا گندی۔ گندی، راست۔ بلوچ گندی۔ تو من اشی توکا یک نظمے ہستیں، من اشی واناں اور کجا بھی مرچاں۔ چونا سر ادا چی بھی پٹت کننت ہے۔ کجا من چے؟ روچے کستریں برات گوشگا نا، من چیزے داتگ تے سوال گیشن۔ من پٹگاں چو توک توک گوشی نا، ادا چی ٹیبل ہے کہتے؟ ٹیبل است۔ لڑے است، ادا چی پٹگ لڑے است۔ مطلب ما، ای کمو منی یک لچہ ہے۔ ارشاد۔ اشی سرحال ما کہ لڈیں چدا۔ ما کہ لڈیں چدا۔ ہاں۔ ما کہ لڈیں چدا مئے زمین ءِ درائیں رنگ و جلوہ مراں۔ واہ۔ ما کہ لڈیں چدا مئے زمین ءِ درائیں رنگ و جلوہ مراں۔ دمک خاموشی ءِ زیملاں مان پوشنت و قصہ کناں۔ دمک قصہ کناں کہ ادا چندے بنی آدماں سہریں مورگ وتی دامن ءَ بستگاں۔ واہ۔ تیر جولاں جتاں، زہم پوشاں کتاں، زنگی اسپرش زرتگاں، جستگاں۔ واہ۔ ما کہ لڈیں گڑا ای دیار ءِ درائیں بانڈمانی کشا ہلکو پاد کئے۔ واہ۔ اشتری بنجلاں میسک پلے ردی۔ واہ۔ و پدا ای زمین مارا گوانکے نجاں۔ سرشپی پاس باں، ماہ و استال باں، زیارتی ایں کہیرے بنا جن ءِ آسے بلی۔ واہ۔ دار باٹیں مئے زگران ءِ قبلہی نیمگا ٹمبرانا چراگے گوں گواتا مڑی۔ واہ۔ گوات ءِ شکارگاں، جنی شیزارگاں، لاس ءِ پیما ترپانیں جنکے وتی، واہ، 23 روچی ئیں ننکا چک داں۔ واہ۔ کس ظاہر نہ بی۔ واہ۔ نن کہ جنانی آس، نن ترپوکیں جنک گوں وتی 23 روچی ئیں ننکا۔ ما کہ اے میتگا یل کنیں در کپیں تا کجانگو رویں۔ واہ۔ ما کہ اے میتگا یل کنیں در کپیں تا کجانگو رویں، اے تگردی گساں اشتری بنجلا کوہنیں زگرانا جنتیں میتگا کئے بہ پولی پدا۔ کئے بہ پولی پدا، واہ۔ لہتے قبراں کہ مئے پیر مرداں ادا اردو بنجل کتا۔ واہ۔ ما کہ یل دیں گڑا قبر ہورے سرا ہورک و تہنا بیاں۔ واہ۔ گپ و گلہ کناں، تژن مارا جناں۔ واہ۔ او ما کہ لڈیں چدا، بلکیں یک وہدیا لنج و کوریں شپے رہگوزیں ساربانے چہ ہلکا گوزی۔ واہ۔ ساربانے سری مرد احوال کاں، باریں اے میتگا است کسے کہ آ راہ شپ کپتگیں مردماں دست بگی۔ واہ۔ و پدا قبری اندرا پیریں مردے وتی دمبروکیں توارا گوں انچو گوشی، زندگیں پہ وتی نام و ننگے گتا مرتگاں، مرتگیں مردماں ہلک یل کو شتاں۔ واہ، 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 زبردست۔ ما تئی شعرا تو وانگا ات، بدر عالم صاحب مئے لوک سجاگا ما ٹیما کارا ات، انی دگہ ادارہ یا ٹریننگ داتگ ات۔ ایشی ہمے لڈ و بار سرا کہ بلوچستان تا یا اے وڑیں جنگ زدائیں دمگانی تا story as a news feature story چتو بیت کنا۔ او منی دیریں دلائیں کہ اے وڑیں واقعہ بی، ہمے کہ نیو ملا بندیں، پیریں زالے، ایشی کرا کسے وہ سرکار کرا رضا بغیر ایشی بار گوادر پورٹ تا یل دے و تہنا ایشی ایکسپریشن ریکارڈ کا کہ ادا آئی پیری وستا، آئی مات و پت ہم دا، آئی ادا لیب کتا چونے با۔ تو چونکہ بی ایس او چیئرمین ہو، ایشی چہ ابید ہم دشت جامن۔ اے وڑیں دمگاں کہ گوزے مردماں لڈ و بار کتا، بازینے تاچینگ بیتگاں، بازینے پہ وتی لاپ ءِ گم ءِ توسینگ ءَ تاچینگ بیتگاں، بازینے جتا و گلینتگاں۔ اے آلیگیں میتگاں گندے۔ مطلب بالاچ قادر ہمے شعر کہ بیان کو، یہ ہمشی عکاسی ءَ کنگے؟ انگا کہ دشت ءَ روت ایں، ہاں۔ تو یک دو انچیں میتگ ہستاں کہ اودا بانڈم پش کپتگاں، ہاں۔ مردم نی۔ او بالاچ انگا ہما میتگاں روت ایں۔ او کجام وہدا؟ من ہر وہدا، روزرد کہ وہد بی، بیگاہ بی، روزرد بی تو یک دو اچیں میتگ ہستن کہ من گردان، گردان، تران، سربتگ، ہمے میتگاں رواں، ہمودا ہم ڈیمپگی ءِ سرا لوگی ءَ ننداں، ہمے ندارگاں سیل کناں، ہرچی جہد کناں کہ نوشتہ کنگ بی منی دستا، افسانی ءِ دروشم ءَ، شعری ءَ، ما آئی ءَ نوشتہ کناں۔ اور اے وڑیں میتگ سک باز ایں۔ ایشانی توکا اصل ایشیں، جاوید جان، یک چیزے، من پیشا گو کہ ہما کتارسز انسان ہے، یا ادب ءِ توکا کائیں، ہر چیز ءِ توکا کائیں، ڈاکومنٹری ءِ توکا کائیں، فلم میکنگ ءِ توکا کائیں، بلوچ ءِ کرا رپورٹ ءَ بھی کائیں۔ جی۔ اصل اے چیزاں فیل کنوک نیست، چاروک نیست۔ من اے راہ کہ گوزاں، انچیں بازیں میتگ ہستاں کہ باز انچیں میتگ کہ من وتی چماں گوں دیستگاں، 10 سال ساری، 5 سال ساری کہ آباد بیتگاں، میتگ بیتگاں، کسے زور لڈینگ بیتا، یہ مردم برگ بیتگاں، لوگ سوچگ بیتگاں، آ میتگ لڈینگ بیتا، یک میتگے ہارا لڈینتا۔ اے وہ بلوچ کے پس سکیں یک دردناکیں قصہ ہے کہ ہما لڈ و بار کے قصہ منی الم بلوچ ہما بندرا چہ کہ پیدا کہ لڈ و بار کنانے۔ اور اے لڈ و بار وتی پشتا ہزار قصہ یل داتگاں۔ ایشن کہ عطا شاد گوشی کہ چمے بہ بی پہ گندگا، گوشے بہ بی پہ اشکنگ۔ واہ۔ تو الم اے چیز ترا دست کپاں۔ ما بازیں مئے چاروکی کہ مرچی بالاچ قادر گوں مئے نیاد بیگا، ما زاناں اے چونکہ نوکیں سیریز ما بندات کتا، ہر کسا را موہ رسی کہ وتی قصہ وت بیاری۔ بلے بازیں قصہ بالاچ قادر ءَ چونکہ as a B S O chairman زاننت۔ آ ہمے چیز کہ بی ایس او اے وہدا ہنی سئے بہرانی تہا کدی اے وڑیں جہدے بیت مردماناں سنگتاں اے تسلا بدے کہ نا مارا اے ٹیگ لگتا کہ ما بی این پی مینگل ءِ پاکٹ آرگنائزیشن ایں، اسٹوڈنٹ ونگ ایں، اے وڑ نہ ایں و بیا تپاک بیں اور بیں، اے وڑیں جہدے کدی بیتا ہستیں یا نہ بیگا ایں چیا؟ اچھا جاوید جان، باز چیزاں دل لوٹی کہ گپ بجاں۔ ما گوشاں گپ بجاں، دل لوٹی گپ بجاں۔ ادا انفلٹر ایں، بلے مسئلہ ایشی کہ منی ہیال ءَ سردار عطا اللہ چہ کسے جست کن کہ تو آخری وہدا کہ بلوچ نوشتہ کارے آئی ءِ کرا روت کہ من تئی ہمے زند نامہ ڈاکٹر منظور بلوچ ءِ منی ہیال ءَ چہ گپے بیتا۔ بگندے ڈاکٹر منظور بھی دگہ کسے بھی، من ترا آئی ءِ نام ءَ وت من معلوم نہیں کئے۔ جی۔ تو سردار عطا اللہ یک وشیں گپے، آ وتی آپ بیتی ءَ نبشتہ نہ کنائینی، پرچہ نبشتہ نہ کنگا؟ گڑا آ گوشی کہ راست سگگ ءِ اوپار مردماں نیستیں، مئے گورا، دروگ من بست نہ کناں۔ من ترا بلے لہتے چیز گوشاں۔ منی کہ چیئرمینی ءِ وہد ءَ ہما روچ ما اتکگاں، مئے سوگندی دیوان بیتا، منی کہ اولی اسپیچ ہستیں سوگندی دیوان ءَ، اودا ما اعلان کتا کہ درستیں سنگت آنگو ما نندیں، درستیں سنگت آنگو یک جاگہ بیں۔ و من بھی ہمیں سنگتاں گوشتگ کہ پھر یک چیزے ہر کس کہ قدمے دیما آیگ لوٹی تو دومی ءَ بھی قدمے دیما آیگی۔ تو بیا یک جاگہ بینے۔ یک جاگہ بین، ما اے چیز ہما روچ تیار بیتگاں کہ ما شما درو وتی ٹیگاں، سجیں چیزاں، سجیں کوہنیں گپاں ہلاس کنیں، بیا یک بیرکی چیرا نندیں، یک جاگہ بین۔ اور اشی واسطہ ما جہد ہم کتا۔ منی ہیالاں، ما کہ منی دور بیتا، اشی چہ پیش من تنظیم کہ انفارمیشن سیکرٹری بیتگاں، ہرچی کہ ہما کہ دومی نودربر گلانی گوما الائنس ءِ ذمہ داری بیتا، منی بیتا، ہما وہدا ہم تو الائنس بیتگاں۔ ما بازیں جیڑہانی سرا بلوچستان نودربر گلاں گوں یک جاگہ نشتگیں۔ انگہ بھی ہنی ہم مئے کہ استیں، بی ایس او ءِ سروکی ءَ ما ہرچی بلوچ یا کہ پشتون نودربر گل استاں، یک جاگہ کتگاں کہ بھئی جیڑہانی سرا کم از کم ہما ما گوشاں وتی زبان ءَ سنگل پوائنٹ ایجنڈا کہ استیں، نودربرانی یک ایشو استیں، آئی سرا مارا یک جاگہ بیگی۔ اور ما اے چیز ءَ پر امیداں کہ ما وتی دورہ، باز ما کہ اتکیں بلائیں شنگ و شانگے استا۔ بلے ما سنگتانا نزدیک آرگے جہد کو، کم از کم اگاں درست یکیں بیرک چیرا یک جاگہ کت نہ کتگاں، بلے یکیں جاگہ نادینت کت کتگاں و لہتے پوائنٹانی سرا آنا یک جاگہ کت۔ ہمیں الائنس تو گپ جائے سکے شریں چیزیا۔ بلے بدبہتی ایشیں اے ٹائم کہ بی ایس ایف چیئرمین برتگے تے اے الائنس بنائیت کہ سرجمیں بلوچستان و سرجمیں تعلیمی ادارہ تا احتجاج کنگ بی۔ اے وڑیں چیز ہچ ما نیت، مطلب عملی طور پر ما ہچ نیت۔ پریس کانفرنس انت شما گوشتگا، یا الائنسانی بیان ہم اتکگ ات۔ بلے مرچی بلوچ انچو کہ پارلیمانی سیاسی پارٹی ما ہمے انی گپا اتن کہ گوادر ءَ چوشیں مردمے نیست کہ قیادت ءَ بکن، مردمانی چار ارس فارمیلٹی حسابا۔ اسٹوڈنٹ تنظیم ہم ہمے وڑ اتن، یا الائنس ہچ مطلب بچار اسٹوڈنٹ تنظیم ایشانا، منی جان تک خیال ہیں، ایشیارا لیڈ کنگا بی ایس ایف وت۔ اور ما کدی بھی بالاچ یا کہ بالاچ تنظیم یا کہ آئی سنگت کدی سرپد نہ بیتگاں کہ آ دومی تنظیمی سروکیں، آئی بلوچے نا، تو بلوچ نودربر جہد کنگا ہے، نودربرے۔ تو ای وڑیں جیڑہ بالاچ کدی یا کہ منی ذاتی سرپد نہ بی کہ آ دگرے درآمدے۔ مثال استاں دومی تنظیمانی کہ سروک بیتگاں، آنی سنگت برگ بیتگاں۔ آہانی مردم برگ بیتگاں دومی تنظیمانی، تو منی ہیال ءَ ما پیش پیش بیتگاں آنی ہمراہی ءَ۔ بلے یک چیزے جاوید جان، یک حقیقتے، زمین ہمودا سوچی بلوچاں گوشتگ کہ آسی پرے، اور لٹ کہ سرا لگی نی توار کن۔ مئے بدبہتی ایشیں، ما ہر وڑ کہ خیالی گپ بجناں، بلے ای ہستیں بلوچ ءِ ایگو ءِ توکا یک راستی کہ جیڑہ تا کہ منی وتی سرا نہ، ما سرپدی نہ باں۔ من تی دیما۔ من کہ استیں، باز جیڑہ جنجال فیس کتا، فیس کنگا آیاں۔ ترا بھی معلوم ہے کہ من کہ مرچی کائیں ظاہر با، من سنگت مرچاں شگان جنا۔ پیشی اتکگے۔ ما الگ سنگتی کرا ای چارگا برو، چائے ورگا، اشی تو پیشی اتکگے، ہاں۔ اشی کہ مقصد دنیا ءِ کیس، جیڑہ، جنجال، من بھی نودربر گلی ءِ سروکاں۔ منی جیڑہ ءِ سرا یک روچے دومی بلوچ نودربر گل استاں، کسی ءِ چیئرمین ءَ من ءَ نہ گوشتگ کہ اے جیڑہ ءِ تئی سرا اتکا، ما تئی گوما ہم کوپگیں، یا کہ تئی سنگتانی سرا، حالانکہ مئے سنگت درو فورتھ شیڈیول، اینٹی ٹیررزم ءِ کیس، انگت بھی مئے سنگت فورتھ شیڈیول ءَ استاں، آنی موومنٹ ءِ سرا ریسٹرکشن ءِ۔ جی۔ ایشی ءِ سرا مارا کس دومی گل استاں، دومی سنگت استاں بلوچاں۔ آنے مطلب چوشیں توارے نیست کہ مئے ہم دل توار وتی جاگہ، بلکہ مارا دننگتا آ نیمگا چہ کسیا یک فونے ہم نہ کتا۔ دومی ذمہ داری ہے کہ شمئے سرا ایوڑیں جیڑہ اتکا کہ مئے کمک، کہ کمک بچا اخلاقی یک سپورٹی بیتے۔ آ بھی یک حسابی نہ اتکا۔ منی گوشگے مقصد، منی گوشگے مقصد اشیں کہ گلہ ہی نہیں، کہ راستی اصل ما گوشگا۔ ما ایشی گلہ ہی حسابا گوشگا نا۔ مئے کرا یک راستی، یعنی بالاچ سرا کہ لٹ لگی توار کن، تو آ گوشی بس نی منی سرا اتکا گڑا بیا اور جیڑہ بیا۔ ہمشنگ اور بیں۔ تو ای وڑ بیت نہ کن، تو اگاں یکجائی لوٹے، یکجائی لوٹے۔ او چاپ یکیں دست بلوچ چاپ یکیں دست توار نہ کن۔ بلے من گوشاں ایشی سبب اے بیت نہ کن کہ دیم ءَ بازیں تنظیمے انچیں ہستا، آ گوشاں بی ایس او آر انچیں ٹیگے لگتا کہ اے بی این پی ءِ پاکٹ آرگنائزیشن۔ بلوچ، اے باندر بلوچ ہستیں۔ بلوچ ہستیں، بلے جیڑہ پہ ایشی نا، شما اے حد تک وتر چی صاف کنائینت نہ کتا۔ صافی ءِ گپ نہیں۔ بلوچی مری تو من اے گپ ءَ بگوش، بچہ اے لہتے چیز ما آناں انچو پیچیدہ کتا۔ بلوچی مری تو ہمے چیز ءَ توار چست نہ کنے کہ آئی ءِ سیادی کجام پارٹی ءَ، اگاں بلوچ بے گناہ جنگ بی، بے گناہ برگ بی، تو آئی ہمے واسطہ ہاموش بی کہ یہ سیادی منی پارٹی ءَ، منی تنظیم ءَ گوں نہیں۔ گڑا بزاں تو بلوچ جہد ءَ نہ۔ نہ، اے گڑا ما ہمے گوشگ ءَ نا، اے ہمے تپاکی نے، ہمے مستریں اڑاند ہمیش انت، ہمے ٹیگ ایں۔ نہ، نہ، کہ اے ٹیگ آ روچا بی ایس او ءِ سرا در ات، نہ، نہ، گڑا گوشگ بی کہ تانا اے بیا وتی فیصلہ وت کننت، بیا اور بے۔ نہ، ٹیگ نہیں۔ اصل اگر تو گپا لوٹے بچار، ٹیگ دیرت کت ہوں کانا، من تو ساری ہمے گپ جنا کہ یک قدمی ترا دیما آئے گی، یک قدمی منا آئے گی۔ ما سنگت اولی کہ منی کونسل سیشن بیتگا، سوگندی دیوان بیتگا، ما یک کمیٹی میں ایک سیکرٹری جنرل ہیں، آئی ءِ سروکی ءَ جوڑ کو۔ ہرچی درست، اے گپ مرچی ما آن ریکارڈ گوشگایاں، درستیں بلوچ تنظیماناں ما دعوت دا، منی جند پرسنلی آنی چیئرمین فون کتا، بیا یک جاگہ نندے۔ اگر تنظیم ءَ یک کت نہ کنے، الائنسی ءَ یک جائی ءِ نیمگا برویں۔ درستیں بلوچ نودربر گل یک جاگہ بیں، وتی جیڑہانی سرا۔ تو آئی ءِ خاصیں مارا ریسپانس نہ رست۔ تو ظاہر ہے چاپ یک دست ءَ توار نہ کن۔ پدا ہما گپے۔ تو اے آن ریکارڈ ایر، مئے کرا لیٹر ہستاں کہ ما ہما سنگتاں لکھتگاں کہ آناں۔ ما، مطلب تو اے گپے کوئی شریں گپے۔ کسے آیگ نہ لوٹی تو بھی آرتے نہ کنے۔ اے وہ راست ہے۔ بلے ہمیں تو گوشگا تے کہ بیتکاں، ما وتی دلا جیڑگاں کہ بالاچ قادر ءِ نیت صاف بیتا، یشتے ٹیگ اے چونکہ مئے سرا بارے کدی نے پیدا کہ شما مارا دست بگرے، ما شما گوما اور بیں، وہ ٹیگ ءَ دیر کت کنے۔ تو ہمیں گوشگ لوٹے؟ نہ، دست گر کس، نہ، دست گرگا چی مراد، بیا ما شما اور بیں، او اے ٹیگ ءَ را دیر کنے۔ بلوچ ءِ ہاترا، وتی نودربرانی اگاں تو جہد ءَ، ہمانی ہاترا ما انگا اے گپے منوکاں۔ بالاچ اے گپے منوکیں۔ کہ اگاں درست یک بیگ لوٹن تو ہر کس وتی گڑا ہما کہ پوزیشن گپتگاں سنگر نہ، آئی ءَ یل بدن، یک قدمے دیما بے۔ چائے ورے؟ پیچ کنے کہ مئے کیمرہ مین چاہ ورگے، ما سرکے آواز اش کنگا، او مارا نہ دے گئے، بلے تشکے چاہ دنتے، گو چائے کاری۔ ما اصل زانے اے گپ ما چیا کنگا بار بار، ما کہ بالاچ قادر گو من نندا۔ لس بلوچی بستارا، لس نودربری بستارا کہ منی ہچ وڑیں پولیٹیکل سیادی گوں ہچا نیستاں، بالاچ قادر ذہنیت ہم ہمشیں۔ گڑا وجہ چی کہ اے ٹیگ دیر آئیگا نہ کہ بھئی بالاچ، بلکہ من تی دیما اے گپا کت نہ کنگا، ما کہ دیوان نندے گوشے بی ایس او مینگل، بی ایس او ظریف، بی ایس او پجار۔ نی اے بی ایس او مینگل اگاں نہ، گڑا اے مینگل پرچا دیر آئیگا نہ؟ ما اے کتاب توکا شعرے مانے منی، یک بندے تر گوشانے، اولی منی دستونکیں کہ زمین سنگر و بدواہ ءِ پرک نیست اگاں۔ زمین سنگر و بدواہ ءِ پرک۔ سئیں چیزاں نا۔ او۔ زمین سنگر و بدواہ ءِ پرک نیست اگاں۔ او۔ اے جنگ یکیں گڑا پرچا جنگ جا باہریں؟ گڑا پرچا باہریں نا، ما من ترا ہمے گپا ہاں۔ او۔ ما اصلا من پدا ترا ہمے گپ گوشت کہ ایشی وجہ من ترا گوشاں۔ او۔ بچار یکے وشیں تاریخی فیکٹری، تو ایشی ذمہ وار تانا بالاچ ءَ کت نہ کنے، تانا مرچیگیں بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشنانی کہ سروکاں آہاں کت نہ کنے۔ اے لڈ و بوج، اے بہر و بانگ، بلوچ سیاست کہ ہسٹری ایں، تاریخ ایں، آ بیان پیداک۔ اے مرچیگیں گپے نہیں۔ نہیں۔ تئی ماس پارٹی بہراں، آ پارلیمانی بہ باں یا غیر پارلیمانی بہ باں، درست ہر کس گوشی منی نظریہ ایشیں، من بھی ہمیں نظریہ کاراں، بلے بہراں، بہراں، ہاں۔ اور دومی، ما ہر وقت اے گپے جناں، گوں راستی ءَ جناں۔ جی ہاں۔ اے گپ ءَ منوکاں، دانکہ تئی سرپیس ءِ ہما کہ پولیٹیکل پارٹیز ہستاں، ماس پارٹی ہستاں، آ پارلیمانی یا غیر پارلیمانی، پدا ہمے گپا کناں۔ تاکہ آ اے چیزانا نہ گشیناں۔ آہانی اودا برزا چہ یک یکجہتی و یکی نہ بی، بندوکی نہ بی، جہلا چہ چیز ہمے وڑ باں۔ نودربر یا کہ نوجوان ہستیں، آ وتی ہما پیریناں چہ رنگ زیری، تو اے بیانے پیدا کن، بلے مرچی ہم من اے چیزے منوکاں۔ تو اگہ منا جستا کنے پرچا نہ بیگیں؟ من ایشی ہاترا من ترا گوشاں، ہمینچو کہ جہد و کوشست کتا من ترا ہماہانی قصہ کنگایاں کہ من باز چیز بے سوب بیتگاں، باز چیز کت نہ کتا۔ من نزاناں آ نیمگے سنگتانی چی مجبوری و چی لاچاری بیتگاں۔ تو بلے من وتی جہد کتگاں، مرچی من اے گپ ء منوکاں کہ اے چیزانا ما ایوکا اسٹوڈنٹ آرگنائزیشن نہ، ما ماس پارٹی کہ بلوچ ہستاں، آہاں بھی ظاہر ہے تو ایک بلوچی تو خواہش دارے کہ منی پارٹی یک بہ باں، منی مردم یک بہ باں۔ ہمیں پارٹی کہ اگاں گوشاں ما یکے، مئے نظریہ یکے، آئیڈیالوجیکل فرق ڈیفرنس بنت۔ ما روچ مرچی ہمیں چیزاں سرپد نہ باں کہ نظریاتی فرق چی ہیں، راہ ہمیش ہیں، کار ہمیش ہیں۔ پارلیمانی پارٹی باں، سرپد بھی مردم، آنی سیٹ ء مسئلہ ہیں، الیکشن ء مسئلہ ہیں، ایم پی اے شپ مسئلہ ہیں۔ نودربر گلانی توکا ہچ وڑیں چیزے نیست۔ بالاچ باندا نودربر گلا چہ پارک بھی آ ہر کجا روت ہیں، سیاست کن، کار و روزگار کن، شعر لکھی، نوکری کن، ہرچی کن، آئی مرضی مثال ہے۔ تو نودربر گلانی توکا اگاں اے وڑیں چیزے نیست تو باید ہیں اے چیز بجیڑا۔ مرچی بھی پدا گوشگا ہیں۔ ما آ ٹائم پریس کلب ء پاس کیے تھے، یک رندے ڈاکٹر مالک کہتے ہیں، گڑا آئی ہمراہ جان بلیدئی گونے۔ مطلب، اے مردے جان بلیدئی ء منی و اولی گند و نند دیم پہ دیم۔ ایشی ء گپے جائی گپ منا کمکے چو دوست بیت، اے واسطہ دوست بیت کہ مرد گوشے کہ بی ایس او تو سکاں رومانٹیسائز کنگے۔ من چونکہ جستا اتاں بی ایس او ء یہ قصہ کارے نا، منی یک سکیں شوق سبجیکٹ کہ من بزاناں۔ مرد گوشے تو بی ایس او انچو رومانٹیسائز کنگے، ورنہ اے تی گوادر ء ہر ادارہ ء تا کہ پیریں پیریں ڈائریکٹرے، آفیسرے، اے بی ایس او ء در اتکگ نا۔ ما چاراں ما ہمے بی ایس او ء را واقعی بی ایس او مارا شر مردم داتا، یک سیاسی سوچے داتا، بلے بی ایس او مارا کرپٹ تریں مردم ہم داتا۔ گڑا یہ وجہ ہمے بار و بانک بیتا نا۔ اے گپا ہچ شک نیست۔ من تو ساری ما پدا تو نام گرائیں، من تو پیش ایک مردکاری بارے کہ گپے جت۔ جی ہاں۔ تو آ بھی داتگی نا۔ ہو، خیر جان۔ تو گوشگے منی گپے مول مراد اشی کہ ما اصل ما اے گپے واسطہ کنگا اتاں کہ ما بی ایس او شریاں گوشیں، بلے اے چیز منگا ما تیار نہیں کہ اے بار و بانک چا اگا بنا چہ پیدا کہ بار و بانک حرابی ہم چہ بنا گونگ، ہمیں حرابی نے کشگے ما جودا نہ جن۔ بی ایس او نہیں، ما اے گپے منگا جا جن، اے گپا گنتی اختلاف کنا۔ بی ایس او یک تنظیم ہے۔ اے لوگ ہیں من تو نشتگ۔ جی ہاں۔ لوگ حراب نہیں۔ لوگ آؤکیں مردمانی سرا ڈیپینڈ کن کہ ایشیا شوق کناں، سنبھالاں، سنبھائیناں، اگاں نہ انچو ہر چیز کائیں تو دور دیں۔ ادارہ کدی حراب نہ بی۔ ادارہ کہ استن، اے قومی ادارہ، منی نہیں، بالاچ نہیں، جاود نہیں، من بالاچ باندر ہوتے، جاود باندر، اے تسلسل پیدا کے مردم شر و حراب بیت کن۔ تو کی مردمانی گپا ہے، بی ایس او آیا کہ اے سیاست کسر نہ گوشتہ کہ تو برو سیٹی خاطر اے وڑ کرپٹ جوڑ بی، تو ادارہ ہی برو کرپٹ جوڑ بی۔ ہمیں مردم زکیں روچا، من باز اچھے سنگت دیستا، ما یک پروٹسٹے کنگا اتیں، احتجاجی اترا گپ پوشا۔ یک بلوچ ڈپٹی کمشنر اتکگ روڈ سرا۔ تو چو طنزاً منا گوشگا کہ ہاں شمارا نو اسٹوڈنٹاں ہچ کار نیستیں، ہر روڈ بند کن۔ من زن میں چیز ایڑے ہے کہ شما وانگ یا مطلب وانگی شیر نہ۔ وانگی شیر نہ، چو اے کنے، پی کنے۔ اور ما یہ جستے کتگا، پرچہ کہ من سرپد اتاں۔ من گو تو مرچی ڈپٹی کمشنر ہے، بلے تو ہمیں کہ استیں بی ایس او ہے، سنگتانی جوڑ کتگیں لائبریری، ہمیں تنظیم بہر بیتگے۔ ہمیں لائبریری ترا کہ استیں ہمیں سنگتاں احتجاج دیم نہ داتا، پروٹسٹ دیم نہ داتا کہ اے وانوکیں سنگتے تو اشتم تیاری کنگا۔ ترا ہمیں لائبریری، ہمیں رومن نشتہ تو در اتکگے تو گوان مرچی تو، ترا کہ استیں 18 منزن چچو گریڈ ہے، وہاں 18، 19 گریڈ پر ہے۔ تو پدا وتی کہ استیں قوما راجا وتی ادارہ ء را گوشگے۔ گوشگے مقصد ادارہ کدی نہ گوشتا تو برو کرپٹ جوڑ بی، ادارہ کدی نہ گوشتا تو برو راجا بارو بانکاں، ادارہ کدی نہ گوشتا تو برو زت۔ ادارہ ترا، ادارہ فائدہ ہمیشہ کہ ہر وقت ترا اجتماعی کار سوچ دا، راجی کار سوچ دا، چاگردی کار سوچ دا۔ آ ترا ذاتی ادارہ، مطلب ادارہ یعنی کہ مردم حصہ بنت تو اوشو ما ذاتی جیڑہ و جنجالاں چہ در بیا، راجی جیڑہ و جنجالاں چہ بیا۔ اے مردمانی سرا ڈیپینڈ کن۔ کسے ہمے ادارہاں شیلٹر یوز کتا، استعمال کتا۔ ادارہ نا، بلوچ نام آرا باز مردم کارمرز کتا، کارمرز کتا، مرچی شتا کجا سر بیتگ۔ تو اے مردمانی فالٹ۔ بلے ایشی دگہ گپے ہم است نا، باز بار مارا گوشگ بی اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں۔ پنجاب، ہوں ہمے پنجاب شہریاں احتجاج نہ کنا، شما دہشت گرد ہے، پلانی ہے۔ مطلب، آ گوشگ ہمے لوٹاں کہ اے نظام، اے ملک، اے حراب نہ، شمے توکا پارٹی ہست، یعنی تو بھی ادارہ انچو ڈیپینڈ کنگے۔ دومی گپ تو ہمے احتجاج والا گپ جا ڈپٹی کمشنر ہے، شالا منی جند گوں بیتگا، من شالا 2 سال گوازیں، اے سیاسی سرکل منا پمشکا دوست نہ بیتا، من یالا پورا سکاں پیک تا، اصل دیم پیش دار کے دگریا، یک رندے پریس کلب دیما ما اوشتات کہ منا در قوم گوشی، یار مرچی چیے یا پولیو مہم سرا ہمے وڑی نیا، مئے مظاہرہ ء تو لہتے مردم لوٹائیں، شمئے مکرانی انکرا مردم سک باز ہیں، مردم اشارہ دگہ نیمے دے گیا کہ شمئے ادا زالبول سک باز وانگا، شمئے کرا اشانی کانٹیکٹ نمبر ہستے۔ شالا اے وڑیں چیزے دیتنی، بالاچ قادر یک اسٹوڈنٹ آرگنائزیشن یہ سروک ہیں، اے راستیاں منی اگا اناں۔ مطلب نمبراں زیرگ، مردم آرا ہراس کنگ، مئے پولیٹیکل آرگنائزیشن ہمینچو کرپٹ ہیں یا اے وڑیں کرپشن ہستیں کہ لس بلوچ ء خاص کر زالبول آ وتارا سیکیور فیل نہ کن۔ بچار آ زالبول کہ نودربر گلانی ہمراہ ہاں، یا کہ نودربر گلانی توکا مرچی، نودربر گلانی نا، بلوچ سیاست مرچی دیما بروک تئی مرچی دور زالبول۔ زالبول، ہاں۔ فیسی داتا بلوچ ء۔ جی ہاں۔ تو منی ہیالا اے وڑیں چیزے نیست۔ اے لہتے پدا ہما، مطلب مئے صفانی تہا، سیاسی صفانی تہا انچیں گرک ہستاں کہ آیاں ما کشگ ء جہدان ء یا آ انچو جاگہ کتا۔ بچار انسان ذاتی فطرت ء بگندے من نگوشم، صرف من ترا پیشا گو کہ لوگ ء توکا نشتگیں مردم ہراب و شر درو بیت کت کناں۔ تو ادارہ انچیں لوگ یا یہ توکا ہر چوڑے مردم ات کت کن۔ اے گپ ء توکا ہچ شک نیست۔ بلے بہرحال کہ تئی گپ ء ما آئی ء یونیورسٹی اسکینڈل اتکگا، آئی ء تہا نہ مننا۔ یونیورسٹی اسکینڈل اتکگا کہ آئی ء تہا چلو ادارہ و گون اتنگ گوں، ادارہ جند گون آ گوں، سی سی ٹی وی ہم کیمرانی مسئلہ استا، بلے بازیں اسٹوڈنٹ آرگنائزیشنانی جند مردم ہم ہمیں ہراسمنٹ ء تہا گون اتنگ گوں۔ اے ریاستی بیانیہ ہے، اسٹیٹ مشینری بیانیہ ہے۔ پرچہ کہ ہر وقت اے ساری ہے کہ تو گپ جب چہ لاتی چیزاں اسٹیٹ چون کاں، نیریٹو جوڑ کاں، تئی کاؤنٹر بیانیہ خاطرہ۔ مرچی اگاں بلوچ سرپیس، مرچی ہمے زالبول، ہمے گونڈو مئے کہ اسلام آباد ء رواں، آہانی اگینسٹ تو گندگ ء سوشل میڈیا دوچ چونیں نیریٹو گدانی تک کہ انچو لگ کے دوچ گورا انت۔ انچو لگ کے نا، ایشی ء چہ اتکے زی یک مردمی ء کمنٹ کتگا، ما یہ گوشت نہ کناں، شر نہیں، بلے پدا من ترا شیئر کناں تو بچارے، ہمیشانی کہ مشینری ء چلائینوکاں۔ یک زالبولی آؤں، آؤ زالبولی۔ گوشی کہ مقصد آ ترا گوشی کہ ایشانی توکا ای معاملہ تو ہراس کنگے معاملہ گو، آوا گوشی کہ ای وڑ کنا، آ وڑ کنا۔ یہ ما اسٹیٹ بیانیہ، یونیورسٹی آف بلوچستان تو مثال دے، ایشی ذمہ دار ہما کہ مردم ہیں، کہ ریاست ادارے ہیں، سیکورٹی ادارے ہیں، یونیورسٹی ٹیم ہیں، آ ایشی ء را ڈائیورٹ کنگ ء خاطر ء لڈت کہ فلاں فلاں۔ آ اود کیمرہ کیا جتگ سی سی ٹی وی؟ ادارہ جند۔ اگاں بالاچ انوالو ہیں، جاوید انوالو ہیں، فلانے امر، بھئی، کنٹرول کنوک ادارہ ہیں نا۔ گڑا یونیورسٹی آف بلوچستان ء جا، آ مئے زمانگ نہیں، بلے ما تاکہ یونیورسٹی بلوچستان ء شتیں، ای وقت ء بھی ایف سی ء کیمپس تھا، چھاونی استا، وائس چانسلر ء لوگ ء بھی اود فورسز نشتگا۔ یونیورسٹی کالونی ء توکا رندا ایشاں خالی کو۔ تو گوشگ ء مقصد ای درستیں چیز کہ بیتگاں، آ مرچی بھی یونیورسٹی ء مارا شگان جناں ہمے گپا کہ آ یک بلوچ وائس چانسلرے ہستیں، یک روچ دیوانی ء کہ من نشتگ اتیں، حالانکہ آئی ء نودربر گلانی سرکلاں شتا اسپیچ داتا، سرکل داتا، مرچی آئی ء شریں پوزیشنے رستا۔ اتکا یک ادارہ ء چلائینگا ایں۔ تو آ من یک دیوانی ء تژن جنگ گوشگا آیا کہ شما اگاں نودربر سیاست نہ، اگاں بلوچ سیاست تو نودربر سیاست دوئیں مہ بیتیں، ما ادارہ اے وڑ بزگ نہ بیتگ اتاں، چیک پوسٹ نہ بنت، چوکی نہ بنت۔ مطلب، ای ہم کاؤنٹر بیانیہ یک وجہ ای کہ ترا دنتے، تئی مردم زبان ء، تئی جند مردم زبان دپا دنتے کہ ترا بگوشیتے کہ ہاں، شما خراب ہے۔ بلے ہمے جاوید اقبال کیا آورتگا؟ چونیں مردمیا؟ یونیورسٹی ء سرا کہ جاوید اقبال کہ شت، جاوید اقبال ء رند تو اے وڑیں سی سی ٹی وی والا کیمرہ واقعہ اسکینڈل تو نہ دیستگا۔ او اے موومنٹ چی دیما نہ شو، اے بلائیں اسکینڈل یا دیما درتکگا۔ بلے ایشی تہا مئے نزوری چکرا است کہ اے ہما کہ مردم اتاں ذمہ دار اتاں، آ سزا دیگ نہ بیتا۔ اچھا، پدا ہما خوف ء ترس ء من گوشاں ہمشہ لیڈ کنوک ہر وقت کہ تی گراؤنڈ ء پولیٹکس ء مردم ہنا، ہر کس کہ وتی ذاتی چی چی سر منی خیال کمیٹی نشتگا، نشتگا، او اسٹوڈنٹ باقاعدہ بیتا۔ اسٹوڈنٹ چی ہٹ کے احتجاج کمیٹی دگہ نشتگا، احتجاج شریں وڑیا بی مسئلہ جیڑا ہائی لائٹ بی، بلے پد کسا ایشو ءَ نہ زرتو۔ گڑا اسٹوڈنٹ آرگنائزیشن کار ہمیں نہ۔ مطلب ما ادا چیئرمین بالاچ قادر ءَ چی اے جست ءَ کہ اے وڑیں گراؤنڈ کہ شمارا رسی کہ اودا مردمان موبلائز بکنے یا سیمسری ءَ برے سر بکنے۔ شما ہم راہ نے یل دیتے۔ دگہ چیزے، دگہ چیز۔ موبلائز بیتگ اسٹوڈنٹ آرگنائزیشن آنی ایشی سرا یک الائنس استا۔ اوورآل بلوچستان پروٹیسٹ بیتا، انزن یاد ہے۔ یاد ہے، اے من رزلٹ، رزلٹ نہ آتا۔ جن رزلٹ اسٹوڈنٹ آرگنائزیشن آنی دستا نہیں کہ وی سی ءِ سزا بدے نا۔ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ دستا نہیں کہ چیف سیکورٹی ءِ سزا ما بدے۔ سر متی گپ دپائیں بے وقت جنریشن زی ءَ نی نیپال ءِ گپ دیستگتاں، بنگلہ دیش ءِ دیستگتاں، سری لنکا ءِ دیستگتاں۔ و مئے کرم ہمے بی ایس او ءِ گپاں، ہمے زالبولانی گپاں، اکرم بلائیں تحریک چست کتا۔ شما اے تحریک ءَ برے راہ نیمہ یل دے، شما شے اسٹوڈنٹ ہچ کت نہ کناں۔ مطلب ہمے اسٹوڈنٹ کہ مرچی رزلٹ ءِ گپاں، اسٹوڈنٹ توار چست کت کناں۔ احتجاج کت کناں، پروٹیسٹ کت کناں، بلے ہما مردم انچو زوراوریں مردم آورتگاں کہ انچو زوراوراں ادارہانی سرا مسلط کتگاں کہ زیادہ زیادہ وائس چانسلر منی خیال ءَ شتگا دگہ چیف سیکورٹی یا کہ پرچہ کہ اے معاملہ ہمیں مالک ترین والا ہوں، ہمیں واقعہ ہے نا، یہ پتہ انی مسلط ہیں کہ لسبیلہ یونیورسٹی سرا۔ ایشی بھی، ایشی بھی پرچہ کہ مئے زمانگ ءَ، آ زمانگ ءَ ما یونیورسٹی لیول ءَ نہ بیتگیں، اسٹوڈنٹ پولیٹکس ءَ بھی انچو ٹچ نہ بیتگیں، باز معاملہ ما انچو تئی وڑا اش کتگ دیستہ، ڈائریکٹلی ما انوالو نہ بیتگیں۔ جی۔ تو بازیں چیزانی مارا معلوم نہیں۔ بلے بگندے منی ہیال ءَ ہمے واقعہ، یکیں واقعہ بیت۔ ما اوورآل بلوچستان ءِ مطلب سیاست، لبزانک، صحافت ءِ سرا گپ جا، تعلیم ءِ سرا گپ، گوادر ءِ تعلیم، گوادر ءِ یونیورسٹی، گوادر ءِ ادارہ چون گندے؟ As a chairman B S O. بچار ادارہ قابل تسلی ہے؟ قابل تسلی نہ۔ آ گپ کی جنے۔ گوادر ءِ کہ تو گپ جنے، ما راہ انی، ای سنگتا گوں گپ جنگا تو من ایشی گو، ما اتکیں جی ڈی اے اسکول ءِ کرا۔ منا گوشگا کہ گوادر ءِ تعلیمی ادارہ باز ہیں، درستیں جاگہ شوق۔ من گو بلڈنگ باز ہیں۔ بلڈنگ باز ہیں۔ ادارہ نیست۔ جی۔ حالانکہ خوبصورتیں بلڈنگ استاں۔ بلے تعلیم کے انداز ہیں، ہما روایتی انداز ہیں۔ بلکہ بدتر ہیں۔ من گوشاں گا آنگو کمو گندگ باں۔ نہ، گوادر تا مطلب اچھے روایت سینسرشپ ہے نا، ٹریڈیشنل ہے، ٹریڈیشنل ہے اور اودے اسٹوڈنٹ را ہما کہ کریٹیکل تھنکنگ ہے، یک یونیورسٹی لیول اسٹوڈنٹ یہ گوشگ بھی۔ آئیے سوچا تو آ ادا انچو اسٹوڈنٹ را کہ است ذہنی طور پر اپاہج کتا یل داتا کہ یہ سوچگ، سوال جست کنگ، ادا ایک روایت جوڑ بیتا مثالے کہ اسکولن توکا کمپٹیشن باں، چیز باں، کسان کسانیں معاملات باں، مرچاں و دگہ دندائی درتک کہ ہمیں فوڈ اسٹال ہر جاگہ جنوکائی ہیں و دگہ چیزی، بلے ہما کہ کریئیٹو تھنکنگ ہیں، ہما کہ شعور ہیں، آ اسٹوڈنٹ رسگا نہیں۔ اور دومی مستریں سبب زانے چی؟ ادارہ تئی، ادارہانی شرکنو، ہما زمانگا کہ تو جدید اسکول ءَ ونتا، کالج ءَ ونتا، ہما ادارہانی کہ سربراہ بیتگاں، آنی کہ ہما کیپیبلٹی ہیں تو دیستا یا کہ ہمیں ایمانداری و مخلصی گوں تی ادارہ بیتا، مرچی آ مردم نیستاں۔ راست ہے۔ آ مردم نیستاں، کسے سفارش سرا آورتا نہ دینتا۔ ہاں۔ کسے کہ استیں وزیری گوشگ سرا آورتا ادارے کی سربراہ کتا۔ تو مرچی من زانے چی نوٹ کناں، پدا ہمے کہ مرچاں کمپٹیشن وہ ٹک ٹاک بہ گئے، پروگرام بہ گئے، اسکولاں، یونیورسٹی اور کہ باقاعدہ یونیورسٹی نودربر بیچارہ گپ جت و نہ کناں، بلے چیروکائی اگہ گپ جناں، اوشن کرسی پر کنگے واسطہ ہر ہفتگ پروگرام بھی، وہ باقاعدہ مارا گوشگ بھی تی حاضری کم کنگ بھی، اگہ تو اے پروگرام نشتے اٹینڈ نہ کتے۔ منی نزیں مستقبل واسطہ، مطلب، چونکہ میں کرا وائس آف بلوچستان وڑے پروجیکٹ ہستا، آئی چہ بعد مرچی براک ڈیجیٹل ہے، یہ ہر جگہ مردم وتی وڑے پٹک لوٹاں، کجام گنڈو کمو چالاک تریں گپ جت کن، ایشی باندا یہ عہدہ سرا بیا۔ چالاکی چہ ہٹ کے بچہ شانی یک پالیسی۔ اور من سرپد باں، سکیں خطرناکیں پالیسی کہ ادارہانی توکا ما، بچہ ما پیشا ہمیں نعرہ جتا، کوکار کتا بلوچستان یونیورسٹی کہ ہمیں معاملہ بیتگا، ای ٹائم ما وت ہمودا اتیں لاسٹا کہ تپنگ و تعلیم یک جاگہ بیت کت نہ کن۔ بلوچستان توکا باز انچیں ادارہ ہیں تو انگا برو آنی برزا چوکی بستگاں۔ یک چیزے یک زمانگی ڈائریکٹلی بیتا، نی انڈائریکٹلی بیگا ہیں۔ نی ہما سافٹ پالیسی حسابا، اے لہتے ٹیکٹس ہر وقتا سافٹ پالیسی حسابا بیگا ہیں۔ اور نیوا زانے، کجا حد اتکا سریں گوادر یونیورسٹی۔ ایک ادارہ ہے، یونیورسٹی ہے۔ بلوچستان کے اولی وائس چانسلر بھی بلوچستان یونیورسٹی ہے، پروفیسر قرار حسین کے ایئرپورٹ کہتے ہیں، میر غوث بخش بزنجو، آئیے ہمک بیگ کسانی آئیے دستا بھی، آئیے وتی دستا زیری۔ تو مشہوریں گپے کہ پروفیسر قرار حسین گوشی کہ سر تو ایشی پرچہ زیرے تو چانسلر ہے، یونیورسٹی آنی۔ گوشی ما یک چانسلرے آں، 2 سال، 3 سال گورنری ختم با۔ تو وائس چانسلر ئے، تو استادے ئے۔ استاد منی وڑیں ہزار چانسلر پیدا کن۔ یعنی یونیورسٹیانی ادارہانی کریڈیبلٹی اتکا ادا سر بیتا کہ 9 مئی مذمت ءَ سیمینار کناں۔ درستیں ادارہ ہمے وڑ کناں۔ عجیبیں گپے کہ یک یونیورسٹی ءَ گوں 9 مئی ءَ چہ کارے؟ اقبال ءِ روچ ءَ دارے، قائد اعظم ءِ روچ ءَ دارے، سمجھا کہ 9 مئی او پولیٹیکل معاملہ ہے۔ پی ٹی I ءِ ایر جنگ ءِ واسطہ گوادر یونیورسٹی ءِ اسٹوڈنٹ لاہور ءَ برگ با۔ پشلی ءُ شرمندگی ءِ گپ زانے چی، من یک روچے، پدا باز چیزاں کہ در کائیں شرما، یک روچے انچو مزاق کن انچو یک پروفیسرے دیستگا دیوانی ءَ۔ ما یہ ہمے گپ جا۔ من گو عمران خان باندا در بیتیں جیل ءَ چہ۔ پوشی پدا وزیر اعظم۔ وزیر اعظم بھی۔ اور ہمے نواز شریف بھی جیل بیتا، زرداری بھی جیل بیتا۔ عمران خان باندا وزیر اعظم بھی پدا کہتے ہیں تئی یونیورسٹی ادارہ وزٹ آ، بلے ہمے فوٹو ہستے کہ تو آئیے کہ ہستے اگینسٹ آئیدا۔ مطلب ادارہ سر اے حد تک کیا ہوتا کنٹرول کتگا اور ادارہ چہ گیشتر اولی گپ ایش کنٹرول مردم نہ دینتگا۔ اسٹوڈنٹ سوال سر پابندی ہے۔ اسٹوڈنٹ ءِ جست کنگ ءِ سرا پابندی ایں۔ اور ادارہ ہمے وڑاں کہ کلاس روم ءِ توکا اگاں اسٹوڈنٹ یا کسانیں کریٹیکل تھنکنگ ءِ گپے جا پدا ایچ او ڈی آفیس ءَ لوٹائینگ بی، وی سی ءِ سیکرٹریٹ ءَ لوٹائینگ بی کہ تو اے گپ جتا۔ پدا منی واسطہ عبرت ءِ گپ ایش، چلو گوادر پورٹ ءِ یک شش گریڈ ءِ، ہپت گریڈ ءِ ملازم ءَ ہمینچو توانا ءُ طاقتور ایں کہ آ ہرچی کت کن، مطلب ادا ہوں ملازم ءَ، دگہ جاگہ ہوں ملازمت کت کن، و چیئرمین ءَ چہ مستر بیت کن۔ جی ڈی اے یک کسانیں ملازم ءَ آئی ءَ تو ہمینچو پاور دے کہ جی ڈی اے امیج ءِ بلڈ کنگ ءِ واسطہ۔ یونیورسٹی ہمے مردم زکی پیری تو بلوچ ءِ گپ جتا، مرچی تو یک بلائیں عہدہ ءِ سر ءَ تو ہمے نودربر ءَ پدا شکایت لگی، مطلب نودربر ءَ اگر کسانیں جستے کو، ایشی مات و پت لوٹائینگ باں، نودربر ہراس کنگ بی، ایموشنلی بلیک میل کنگ بی کہ تو یونیورسٹی ءِ تہا پرچہ اے جست کتا۔ سر، من ترا یک گپے گوشاں، وائس چانسلر کہ یونیورسٹی ءَ کئیت، فارمیلٹی است، مرچی سفارشیں، مرچی تاکہ برزا چہ کلیئر مبی، کور کمانڈر آفیس تاکہ وائس چانسلر گوشن کس لگت نہ کن، یک انچیں سیٹ اپ ایشاں آورتا، بلے یک گپ۔ وائس چانسلر کہ کئیت، آ جی ڈی اے ادارہ ءِ ڈیپوٹیشن ءَ نہ ایت، سرکاری افسر ایں، وائس چانسلر یک پروفیسر ایں۔ 30، 35 سال ٹیچنگ ایکسپیرینس ایں، لیکچراری ءَ بگر تاکہ پروفیسری ءَ شتا سر بیتا، نی کئیت وائس چانسلر وی یونیورسٹی ءِ۔ آ پدا ہمے بیہیویئر ءَ وتی اسٹوڈنٹ ءِ گوما کنت، وتی ٹیچر ءِ گوما کنت، وتی کلاس ءِ گوما کنت، تو پریشان بے کہ ہمے یکیں مردم زکیں روچ چی گوشگا، مرچی چی گوشگا۔ اے بلوچ ءِ رویہ چی است؟ اے ہمے پارلیمانی سیاست سرا ما گلہ کنگا، ادا پرچہ گلہ نہ اے کنگا؟ عہدہ ایں۔ اے مراعات ءِ کرسی ءِ جنگ ایں۔ ظاہر ایں ترا کہ اودا کلیئر کنگا چہ گورنر ہاؤس ءَ چہ ہمچو زور جنگ لوٹی سفارش ءِ سرا کہ تو کائے وائس چانسلر جوڑ بے، پرو وائس چانسلر جوڑ بے، رجسٹرار جوڑ بے، تو ترا کرسی ءِ۔ اچھا، اے مردم پتہ زانے چونکا؟ بدبہتی ایش ایں، ہمے بلوچ ٹیچر اے۔ مطلب، من باندے اسٹوڈنٹ آرگنائزیشن یا باز جاگہ معاملہ با ما احتجاجی پروٹسٹ کنے، اگر سختیں زبانے استعمال کنے، مارا وت ای چیز فیل بی کہ دیم مردم بلی ادارہ سربراہ ایں، بلے ٹیچر اے ہستیں، بلکہ زکے روچ ہمشی من وانینتا، منی ٹیچر بیتا، ایشی ہم ای زبان کو ضمیر ملامت کن، ایشی کو ای زبان گپ مجنا، کہ ایشی بابت ایوڑیں گپ مگوشاں۔ بلے پدا ہما گپ ای مردم کہ ادا کئیت 2 سال واسطہ وائس چانسلر بی، ای گوشی دگہ 6 سال منی پکا بی بی انگتا۔ ای ششیں سالانی پکا کنگ ءِ پشتا چی چی نہ کن، چی چی نہ پرمائی۔ ادارہ وتی تباہ کن، وتی اسٹوڈنٹانی سرا چونیں سینسرشپ جا۔ مرچی تو اتل یونیورسٹی ءِ واقعہ دیستگا، اودے اسٹوڈنٹانی سرا فائرنگ بیتگا۔ مطلب ڈن ءِ پولیس یک ادارے ءِ توکا کئیت اسٹوڈنٹاں جا فائرنگ کن۔ بلوچستان یونیورسٹی ءَ وتی سرا باز وعدہ بیتگ۔ گوادر یونیورسٹی ءَ و اسٹوڈنٹ بسا چہ ایر کنگ بنت، بیا شمارا چیک کناں۔ زالبولاں بھی، بیا من شمارا چیک کناں کہ شمارا بمب گون ءَ روگ ءَ۔ دنیا ءِ توکا زن کانسپٹ چی ایں؟ آکسفورڈ یونیورسٹی یک مزنیں یونیورسٹی۔ آکسفورڈ یونیورسٹی ءَ من تو ادا چہ گوادر ءَ چہ رو، کسے تربت ءَ چہ رو، کسے اسلام آباد ءَ چہ رو، آکسفورڈ یونیورسٹی یک ادارہ ءِ ہمراہ ہمراہ یک میوزیم بھی جوڑیں کہ مرو آئی لائبریری ءَ وزٹ کناں، آئی بلڈنگ ءَ چاراں، آئی بلڈنگ ءِ دیما فوٹو کشاں، اعزاز ءَ سرپد باں۔ تعلیمی ادارہ ای نا۔ اور مئے تعلیمی ادارہ کنٹونمنٹ جوڑ بیتگ۔ راست۔ من تربت یونیورسٹی ءَ دو رند ءَ شتگاں، گیٹ ءِ دپا ہمے چیف سیکورٹی افسر کہ پدا گپ کئیت بلوچے، بلے ما یک، ما دھرنا داتگ گیٹ ءِ دپا، من یاد ایں تربت یونیورسٹی شتیں۔ تو گیٹ ءِ دپا کہ سر بیتیں، سی سی ٹی وی لگتگم، مارا گوشی شمارا الاؤ نہیں تو۔ پرچا الاؤ نہیں؟ من اسٹوڈنٹ ہاں۔ کہ تربت یونیورسٹی ءِ کارڈ کجیں؟ وہ بلوچستان یونیورسٹی ءِ کارڈ ہے۔ اسٹوڈنٹ یونیورسٹی ءَ نہ رو کجا رو؟ من ریسرچ ءِ خاطر ءَ یونیورسٹی ءَ روگ ءَ آں، من لائبریری ءِ پٹ ءُ پولی ءِ خاطر ءَ روگ ءَ آں۔ تربت یونیورسٹی ءَ منی صدانی حساب ءَ ٹیچر استاں، آنی کرا روگ ءَ آں، نودربر استاں، یونیورسٹی ءِ چارگ ءَ روگ ءَ آں، اے کجا پابندی ہے؟ ترا کارڈ گون نے، اجازت نہیں۔ منی ہمراہی ءَ من یاد ہے پنچ اسٹوڈنٹ من گون ءَ، آ تربت یونیورسٹی ءِ جند ءِ اسٹوڈنٹ اتاں، بلے لا کالج ءِ اسٹوڈنٹ اتاں کہ لا کالج بازار ءَ سپریٹ ءَ تربت یونیورسٹی۔ من گو شر ایشاں تو انٹر بیگ ءَ بل، گوشی ایشاں بھی اجازت، پرچہ یونیورسٹی ءَ نا۔ من یاد ہے ما احتجاجاً گیٹ ءِ دپا کہ دھرنا دا، چیف سیکورٹی اتک، برے پلاں پلاں اتکاں۔ ما گوشگاں کجام جواز ءَ تو مارا توکا انٹر بیگ ءَ نیلگ ءَ؟ گوشی بس اجازت نہیں۔ تئی ادارہ اتکا ادا سر کتگ۔ ادارہ یعنی شعور، ہما ادارہ کہ شعور دیاں، سنچ دیاں، زانت دیاں، دنیا ءِ توکا مرچی ریسرچ کہ استیں، بلائیں معنی داری ادارہ ایوکو کلاس ءِ سیمسٹر ختم کنگ ءِ نام نہیں، مرچی کہ ڈیجیٹل دور ءَ تو یونیورسٹیانی کانسپٹ ءَ سرپد بیا، ریسرچ ءِ نوکیں ریسرچ پروڈیوس کنگا ہیں، پیدا کنگا ہیں۔ و مئے کرا ادارہ ریسرچ تو چون پروڈیوس کنگا، اگر من پولیٹیکل سائنس اسٹوڈنٹ ہاں۔ من کہ استیں پولیٹیکل ریسرچ کنگ لوٹاں، اولی گپی منی ریسرچ تئی اکیڈمک کونسل ہیں یا کہ ہما تئی بسر ءِ میٹنگ ہے، اودا چہ ایکسپٹ نہ بی، پیپر ایکسپٹ نہ بی۔ تاکہ ہمائی تب ءِ مطابق مہ بی۔ مہ بی، ما ہمے گپ کہ مئے، مطلب تو گوشگا ات نا کہ مئے ادارہانی کار ہمیش ہے کہ انسانیت سازیں فیکٹریاں کہ انسان جوڑ بکناں، سوال کنو۔ منا ہمے لگے گوادر یونیورسٹی برے برے ما کاراں گنداں، انی لیٹسٹ منی گوما وت جندے گنچے واقعہ بیتگا، گونڈواں شکایت کتگا کہ آپ نیست ورگی، و واش روم سہ چار روچے مرچی ورگی آپ بھی نیتکا۔ اے نیوز ما شیئر کو، ما رندا سے بیتگا یونیورسٹی تحقیقات کنگا کہ اے نیوز کجا چہ وائرل بیتا۔ گوادر یونیورسٹی مطلب اے ہردل عزیز پیدا کنگے فیکٹری ہے کہ مستقبل ہے۔ ہردل عزیز چہ بھی گنتر۔ پر من ترا اگاں یک مثالے بھی دیاں، من پیشہ گپے جا، درو مئے واسطہ قابل احترام ہاں۔ بلے گوادر یونیورسٹی اے وقت تک سٹنگ مین پوزیشن ہاں۔ اگر سئے پوزیشنانی سرا تو چارے، انتظامی پوزیشن ہاں۔ آہاں سالے سالے گیش ہیں کہ آنی ٹینور ختم بیتا۔ گورنر ہاؤس کہ ہمانی ہما نوٹیفیکیشن بیتا، ختم بیتا۔ درستانی ختم ہے۔ سالی ءَ رند وداؤٹ نوٹیفیکیشن، وداؤٹ اپوائنٹمنٹ کہ ادارہ ءِ سرا نشتگاں، گڑا آتی نیوز ءِ سرا تحقیق بکناں۔ اور یونیورسٹی ءَ، گوادر یونیورسٹی ءَ یک انچیں سینسرشپ، انچیں پابندی گونڈوانی سرا جتا کہ اودا ڈپارٹمنٹ ءِ توکا کلاس ءَ ڈن ءَ گونڈو گیدرنگ ءَ بننداں، واچ بیگاں، چارگ باں، آنی رپورٹنگ باقاعدہ شکایت وی سی آفیس ءَ کنگ بی کہ اے چار پنچ سنگت، چار پنچ گونڈو اتما وت نشتا۔ تو آہانا ریسٹیگیٹ کنگ ءِ دھمکی دیگ بی، یعنی مارکساں کم کنگ ءِ دھمکی دیگ بی، تو چون سرپد بے کہ اے علمی ادارہ ہے؟ علمی ادارہ ہے توکا ڈسکشن بی، اختلاف رائے بی، ریسرچ سرا گپ بی، پولیٹکس سرا گپ بی، اکیڈمکس سرا گپ بی۔ آئی ءَ کہ وہدے چار اسٹوڈنٹ تو یک جاگہ نندگا نیلے، گیدرنگ کنگا نیلے، تو چون چی پروڈیوس کنگا ہے؟ برین پروڈیوس کنگا ہے، اگر نہ بقول ترا ہردل عزیز پروڈیوس کنگا ہے، تو اے یونیورسٹی کم اور پدا ہما گپ کہ یک انچیں ادارہ، یک کنٹونمنٹ ترا لگی کہ اودا یک جبرے، ڈکٹیٹرشپے، ترا ہمے سما بی کہ اے مردم کہ پوزیشنانی سرا نشتگاں، اے پروفیسر، ٹیچر نہ، ایشانی اکیڈمک فیلڈ ءَ ہچ وڑیں چیزے نیست، بلکہ اے بس انچو وردی گورا داتگ نادینتگ۔ بس ہمے پش کپتا۔ باقی ذہن، من گپا مختصر کناں۔ ہمے مردم کہ دیما پروفیسراں 35 سال، 30 سال، 20 سال وانینتگ ءَ، ریسرچ کتگ ءَ یونیورسٹیاں، اگاں پوزیشنانی سرا نشتگاں، بلے مینٹلٹی، ذہن ءَ چہ اے ڈکٹیٹراں۔ اشاں بس ہما فوجی ڈنڈائی دستاں ایں۔ اے گوشم مئے مینٹل ہرچی کہ ہما حساب ءَ ما مینٹلی سوچیں۔ ہمے وڑ بی۔ سک باز بالاچ قادر منتوار آں، انچو گپ کو لاسٹ ٹائم پدا کایاں چیئرمین بالاچ قادر ءِ نیما۔ چونکہ شمئے ما یک انچیں جارے دیتگ کہ کونسل سیشن ہم بیگی، نوکیں چیئرمین ہم کہتے، بالاچ قادر وتی پشت ءَ چی یل دئیگ ءَ، اے گپ کہ کتاں، اے وڑیں چیزے یل دئیگ ءَ کہ بالاچ قادر آئی سرا پہر بندی کہ باندا گوشی کہ من وتی ادارہ اے وڑ کت و شتاں۔ بچار، ظاہریں ادارے ءِ تو کائے، 2 سالیں، 3 سالیں یک مدتی ءَ کائے۔ تو پھر بالاچ قادر اے چیز ءِ سرا پہر کاں کہ آئی ہما ادارہ کہ یک زمانگے، 6 سال ءَ تک کہ آ ادارہ کونسل سیشن نہ بیتا، آئی ادارہ فعال نہ بیتا۔ یک سیٹ اپ 6 سال ءَ تک چلتا۔ 6 سال سئے ٹرن اوور ہے۔ سئے کیڈر پیدا کا 6 سال۔ چونا آئین ءِ تہا 2 2 سال ہے؟ اگر نہ، اے وڑیں چیزیں پابندی نہیں۔ 2 سال ہیں۔ ہاں۔ تو گوستگیں 6 سال ءَ ہرچی کمزوری نزوری پشت ءَ بیتگاں سنگتانی، آناں چتا نزارتا و منی ہیالاں ادارہ جند ءِ توکا کہ چہ ادارہ ءِ مستریں چیز ڈسپلین ہے۔ یک ادارے ءِ توکا تک کہ ڈسپلین نہ بی، آئی ءِ ڈسپلین ءِ توکا کہ استیں آئی ءِ سنگت آئی ءِ سرا عمل نہ کناں کہ شریں گرپتے نہ بی تو آ ادارہ ادارہ ءِ سرپد نہ بی۔ ما وتی ڈسپلین ءِ سرا شریں وڑی ءَ کار کتا اور دومی وتی سرکلنگ ءِ کہ ہما سسٹم ءِ آ شریں وڑی ءَ دیما برتا اور درستاں چہ گیشتر کہ بلوچستان ءِ توکا ہما زون کہ ایکٹیو نہ بیتگاں، ہما جاگہ کہ سنگت نہ شتگاں وزٹ کنگا، دورہ نہ شتگاں، ما وت پرسنلی آ جاگہاں شتگاں۔ وشی ءِ گپ ایش انت کہ منی ہیال ءَ ما بلوچستان ءِ گیشتر جاگہاں شتگاں، اودن بلکہ تہنا نہ شتگاں پہ تنظیمی وزٹ یا شری ایش انت کہ ما اگاں اتل یونیورسٹی ءَ شتگاں، اود ءَ وتی سئے چار روچ ءَ نشتگاں، وتی سنگتانی ہمراہی ءَ دومی تنظیمانی سنگتاں گوش دو دو سئے سئے گھنٹہ ڈسکشن بیتا۔ اگاں من سندھ ءَ جامشورو یونیورسٹی ءَ شتگاں، اودا دومی سنگتانی گوما ڈسکشن ءُ ڈیبیٹ بیتا۔ تو من نہ گوشاں کہ سجیں چیز کہ استیں شر کتگاں، بلے ہرچی کہ یک جہدے بیتا، یک شریں ڈائریکشنے ءَ چیزیں مرگے آ ما شر کنگ ءِ جہد کتگ۔ سک باز منت وار انت۔ سلامتی۔